أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم فلا يؤمنون. أم لم تنذرهم لا يؤمنون. ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين. يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون. ئاللا شۇنداق دەيدۇ: جەزمەن كاپىر بولغان كىشىلەرگە كەلسەك، مانا باراۋەردۇر ئۇلارغا، سەن ئۇلارنى ئاگاھلاندۇردۇڭمۇ ياكى ئاگاھلاندۇرمىدىڭمۇ، ئۇلارغا ئوخشاش، ئۇلار قەتئىي نېمە قىلمايدۇ، يەنى ئىمانچۇ ئېيتمايدۇ، دەپ شۇنداق دېدى. نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى ئۇنداق بولۇشتا ئاللا تائالا ئۇلارنىڭ قەلبلىرىگە ۋە ئۇلارنىڭ قۇلاقلىرىغا مانا نېمە قىلغان، مۆھۈرچۇ بېسىۋاتقان، مۆھۈرلەۋاتقان. ۋە ئۇلارنىڭكى كۆزلىرىدە باردۇر بىر پەردە باركى، پەردە بار دەيدۇ. ولهم عذاب أليم. ئۇنداق بولغاندىكىن بۇلار ئۈچۈن باردۇر ناھايىتى چوڭ، بۈيۈك بىر قاقشاتقۇچ، بىر دەرد يەتكۈزىدىغان بىر ئازابچۇ بار، دەپ شۇنداق دەيدۇ. دەپ يەنە ئاللا تائالا ئۇنىڭدا تۈگىگەندىن كېيىن، ئادەملەرنىڭ ئىچىدە شۇنداق بىر كىشى باركى، ئۇلار ئاغزىدا ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمان ئېيتتۇق دەيدىغان كىشى بار. لېكىن ئۇلار مۇئمىنچۇ ئەمەس. مانا بۇلار ئاللا تائالانى ۋە مۇئمىنلارنىڭكى ئۆزىنى، نېمە، ئۇلارنىچۇ گۆللەيدۇ. ئەمەلىيەتتە ئۇلار پەقەت ئۆزىنىچۇ گۆللەيدۇ بۇلار. ۋە لېكىن ئۇ گۆللىگەننىڭ ئۆزىنى ئۇ سېزىم قۇۋۋىتى بولمىغاندىكىن ئۇلار بىلمەيدۇ دەيدۇ. ئەمدى ئۇلارنىڭكى قەلبىدە بىر كېسەل بار. ئاللا تائالا بۇ ئۇلارنىڭكى، ئاللا ئۇلارغا كېسىلنى نېمە قىلسۇن، زىيادىچۇ تېخىمۇ زىيادە قىلىۋاتسۇن. مانا ئۇلار ئۈچۈن باردۇر، ئۆزى يالغان گەپ قىلغان نەرسىنىڭ سەۋەبى بىلەن ئەڭ قاتتىقچۇ ئازابچۇ بار دەيدۇ. ئەمدى قاچانكى ئۇلارغا دېيىلسە، وإذا قيل لهم، قاچانكى ئۇلارغا دېيىلسە، لا تفسدوا في الأرض، زېمىندا سىلەر ھەرگىز بۇزۇق، مانا بىر خاتا، ئۇنداق بىر ئىشنى قىلماڭلار، دەپ ئاشتاق دېسە، ئۇلار دەيدىكى، جەزمەن پەقەت بىز ياخشى ئىش قىلغۇچى، ئىسلاھات ئېلىپ بارغۇچى ئادەملەر بىز، دەيدۇ. ئاگاھ بولۇڭلار، شۇنداق، ھە، شۇنداق ئوخشايدۇ دەپ قالماڭلاركى، جەزمەن ئۇلارلا بالا، ئۇلارلا نېمىدۇر، ئۇلار بۇزۇق ئىشچۇ قىلغۇچىدۇر. ۋە لېكىن ئۇلار نېمە سەزمەيدۇ، دەپ مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بىز مانا تەپسىر جالالەين دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. ئوقۇپ سۈرە بەقەرەنى ئوقۇۋاتىمىز يەنە. ئاللا تائالا سۈرە بەقەرىنىڭكى بېشىدا مانا بۇ قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بۇ مۇتلەق ھەقىقىي، ئەڭ يۈكسەك دەرىجىدىكى ئۇلۇغ بولغان بىر كىتابنىڭ ئۆزىدە توختىلىپ، بۇ كىتابنىڭ ئۆزىدە ئاللا تائالا تەرەپتىن چۈشىدىغان، چۈشكەنلىكتە ھېچقانداق بىر شەك يوق ئىكەنلىكىنىچۇ ئۇ يەردە شۇ دەپ بولدى. دەپ بولغاندىكى بۇ كىتابنىڭكى بىر ئالاھىدىلىكى، مۇتتەقى بولغان كىشىلەرنىچۇ ھىدايەتچۇ قىلىدۇ. يەنى مۇتتەقىنى ئىزدەيمەن دەپ شۇ ئىشنى قىلىۋاتقان، ھەرىكەت قىلىۋاتقان، شۇنىڭغا ئۆرۈلمەكچى بولغان كىشىلەرگە نېمە قىلىدۇ؟ ھىدايەت قىلىدىغان مانداق بىر كىتاب بۇ. ئالاھىدە يۇقىرى دەرىجىلىك كىتاب، ئادەتتىكى كىتابچۇ ئەمەس. ئۇنىڭدىن كېيىن مۇتتەقىلار كىم ئۇ دېسە، مۇتتەقىلارنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بۇ سۈرە بەقەرىنىڭ بېشىدا ئالتە تۈرلۈك ئادەملەرچۇ شۇ دېدى. ئالتە تۈرلۈك نېمىلەر ئۇلار؟ ئادەملەر. دەپ ئاللا تائالا يەنە بۇلارنىڭكى يەنە مۇتتەقى بولغان ئۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە بۇ قۇرئاننى، مانا قۇرئاننىڭ ئۆزى ھىدايەت قىلغان بولسا، يەنە ئۇلاردىن باشقا بۇلارنىڭكى ئۆزى قانداق كىشىلەر دېسە، ئۆزىنىڭكى رەببى تەرەپتىن بولغان بىر ھىدايەتنىڭ ئۈستىدىدۇر بۇلار. ھىدايەت نېمىسى بولىدۇ؟ ئۈستىدە بولىدۇ. ۋە ئۇلار پەقەتلا ئۇلار ئۆزىنىڭ مەقسىتىگىچە يەتكۈچى كىشىلەر. يەنى پەلاھ، يەنى ئۇلار ئۆزىنىڭ مەقسىتىگە يېتىپ، ئۇنداق دۇنيا ۋە ئاخىرەتتە ئەڭ ياخشى تۇرمۇش، ئەڭ ياخشى ھالەتكە كېلىدىغان كىشىلەر مانا. ئاشۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئاشۇ مۇتتەقى بولغان، ئالتە سۈپەتلەر مۇتتەسىپ بولغان كىشىلەرنىڭ ئۆزىنى مانا مۇشتاقچۇ دەيمىز. دەپ مانا ئاللا تائالا بۇ ئايەتتە، بۇ سۈرىنىڭكى بېشىدا مانا قۇرئاننىڭكى قانداق بىر كىتاب ئىكەنلىكى، قۇرئاننىڭكى ئۆزىنىڭكى قانداق بىر ئالاھىدە كىشى ئىكەنلىكى، قانداق بىر ئالاھىدە بار ئىكەنلىكىنى، قانداق بىر كىشىگە ھىدايەت بولىدىغانلىقىنى. ئەسلى ئاللا تائالا قۇرئانى كەرىمنى ئىنسانىيەتكە چۈشۈشتە ھىدايەت قىلىش ئۈچۈنچۇ چۈشۈرگەن. ئاساس مەقسەتچۇ بۇ. ئاساس مەقسەت بىر بولغاندىن كېيىن بۇلار قانداق كىشىلەرنى ھىدايەت قىلىدۇ؟ ئەسلى ھىدايەتنىڭكى ئۆزى مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك ئىنسانىيەتنىڭ ھەممىسىگە بولىدۇ. مەيلى مۇئمىن بولسۇن، مەيلى كاپىر بولسۇن. لېكىن ھىدايەتنىڭكى ئۆزىدىن مەنپەئەت ئېلىۋاتقان كىشىلەر كىم؟ مۇتتەقىلار. نېمىلەر ئۇ مۇتتەقىلار؟ ئۇنداق بولغاندىن كېيىن مۇتتەقىلار، مەن مۇتتەقى بولىمەن دەپ ئاشۇنداق ھەرىكەت قىلىپ قالغان كىشىگە رەسمىي ئۇلارنىڭكى مەقسىتىگە يەتكۈزۈش ئۈچۈن بۇنى قۇرئانى كەرىم نېمە قىلىدۇ؟ ھىدايەت قىلىدۇ دەپ بۇنىڭ ئۈستىدىچۇ نېمە قىلدى؟ توختالدى. ئەمدى ئاللا تائالانىڭكى مۇشۇنداق قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدە مۇشۇنداق توختىلىدىغان بىر نېمە بار؟ ئايەت، ئادەتچۇ بار، يەنى ئادەتۇللا دەيدۇ. ئاللا تائالا ئاساسەن ئىنسانىيەتنىڭ ئۆزىنى بۇ ھەقىقەت يولىدىن ئىبارەت بولغان بۇ ھىدايەتكە نېمە قىلىش؟ دەۋەت قىلىش. دەۋەت قىلىش بىلەن بىرلىكتە ئۇ ھىدايەتنىڭ ئۈستىدە بولغان كىشىلەر قانداق، قانداق كىشىلەر بولىدۇ؟ مانا قانداق كىشىلەرچۇ شۇ كىشىلەر شۇ نەرسىلەر مۇتتەسىپ بولىدۇ دەپ، ئۇنى دەپ بولغاندىن كېيىن، يەنى مۇئمىن كىشىلەرنىڭ ئۆزىنى، ئۇنىڭكى دەل زىددى بولغان، ئۇنىڭكى قارشىسى بولغان يەنە بىرسىنىچۇ دەيدۇ. ئۇنىڭكى يەنە بىرسى نېمە ئۇ؟ كاپىر. نېمە ئۇ كاپىر؟ كاپىر دېگەن قانداق كىشىلەر دەپ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى بايان قىلىش بولىدۇ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى بايان قىلىش بولغاندىن كېيىن، بۇ يەردىكى مەقسەت، يەنى ھىدايەت تاپقان مۇئمىنلار مۇشۇنداق كىشىلەر، بۇنىڭكى دەل ئەكسى بولغان بىر تۈركۈم كىشىلەر باركى، ئۇ كىشىلەرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ كاپىر. نېمە ئۇلار؟ كاپىر. ئەمدى ئۇنىڭدىن باشقا يەنە بىر تۈرلۈك ئىنسانلار باركى، مۇسۇلمانلار جەمئىيىتىنىڭ ئۆزىدە يا مۇئمىن يا كاپىر دېگىلى بولمايدىغان، ئەمەلىيەتتە بۇ بولمىسا نېمە ئۇ؟ كاپىر. بۇنىڭ ئۈستىدە، بۇنىڭ ئۈستىدە قىلغان گەپ، توختىلىدىغان گەپ. مانا بۇ ئۈچىنچى تۈردىكى ئىنسانلارنىڭ ئۆزى ئەڭ نېمە ئۇ؟ ئېغىر. ئەمدى مۇئمىن بولغان كىشىنىڭ ئۆزى ھەم قەلبىدە، ھەم ئاغزىدا، ھەم ئەمەلىيىتىدە نېمە قىلىدۇ؟ ئۇنى ئىجرا قىلىدۇ. شۇڭا مۇئمىن. ئەمدى كاپىر بولغان كىشىچۇ؟ كاپىر بولغان كىشىلەرنىڭكى ئۆزىمۇ، ئۇلارنىڭكى قەلبىدە ھەم سۆزىدىمۇ، ھەم ئەمەلىيىتىدىمۇ بۇنىڭكى دەل زىتتىنىچۇ قىلىدۇ. شۇڭا نېمىلەر؟ كاپىر. ھەم ئۈچىنچى بىر تۈرلۈك ئىنسان بار. بۇ ئۈچىنچى تۈرلۈك ئىنسان قاۋۇ؟ مۇناپىق. مۇناپىقنىڭكى ئۆزى، مانا ئاغزىدا نېمە قىلىدۇ؟ ئۇلار بىز مۇئمىن، مۇسۇلمان دەيدۇ. مۇسۇلمان دەپ يۈرۈپ، ئۇلار بۇ يالغان گەپ قىلىپ، خەقنى ئالداپ، ئۇ نېمە قىلىپ، قەلبىدە ئىشەنمەيدۇ قەتئىي. قەلبىدە قەتئىي ئېتىراپ قىلماي، ئىشەنمەي، ئۇنىماي قالغان بىر مەخلۇقلار. ئاندىن كېيىن خەلقنى ئالداش ئۈچۈن سۆزلىرىدە، قىلىقلىرىدا ۋوي دەپ مۇشتاقچۇ قىلىدۇ. مانا بۇلارنىڭكى دەرىجىسى، بۇلارنىڭكى دەرىجىسى كاپىردىنمۇ ئەڭ نېمە ئۇ؟ يۇقىرى. چۈنكى ئاللا تائالا نېمە دېگەن قۇرئانى كەرىمدە؟ ئىننەل مۇنافىقىنە فىددەركىل ئەسفەل. مۇناپىقلارنىڭ ئۆزى قىيامەتتە دوزاخقا كىرگەن ۋاقتىدا ئەڭ تېگىدە نېمە قىلىدۇ؟ تۇرىدۇ، شۇ يەردە قىينىلىدۇ، دەپ مۇشتاقچۇ دېدى. ئۇنىڭ ئىچىدىكى ئەڭ يامىنى مۇناپىق. مۇناپىق بولغاندىكىن ئاللا تائالا بۇ مۇناپىقنىڭ ئۈستىدە تۆۋەندە بىر قانچە ئايەتنىڭ ئۈستىدە مۇناپىقلارنىڭكى تاشقى ھالىتىنىڭ قانداق ئىكەنلىكىنى بۇ يەردىچۇ بايان قىلىدۇ. بۇ يەردە مانا مۇئمىن، مۇتتەقى مۇئمىن بولغان كىشىنىڭ ئۆزىنى بىر قانچە ئايەت، يەنى ئۈچ، تۆت، بەش ئايەتلەر تۈگىتىدۇ. كاپىر بولغاننى بايان قىلىشتا ئىككى ئايەتلەر تۈگىتىدۇ. ئەمدى مۇناپىق كەلگەن ۋاقتىدا بەك مۇھىم بولغاندىكىن بۇ، ئۇنىڭكى قەلبىنىڭكى ئۆزى بىز ئىنسانلار بىلمىگەندىكىن ئۇنىڭكى تاشقى ئالامىتىنىڭكى قانداق بولغانلىقى ئۈستىدە توختىلىپ، بىر قانچە ئايەتنىڭكى ئۈستىدە نېمە قىلغان گەپ بۇ يەردە 10 نەچچە، 13تەك ئايەتتە، مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىدۇ. توختىلىپ ئاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن تارىختا ئۆتكەن يەھۇدىي خىرىستىيانلار قانداق بولدى، ئۇنىڭ ئۈستىدە توختىلغان گەپ. ھازىر ئەمدى شۇنىڭكى يەر شارىنىڭ ئۆزىدە ئىككى قۇتۇپ بار. يەنى ئۈچ قۇتۇپ دېسەك بولىدۇ. ئىككى قۇتۇپنىڭكى بىرسى، بىرسى مۇئمىن، يەنە بىرسى نېمە؟ كاپىر. ھازىر ھەم كاپىر قانداق كىشىلەر؟ ئۇلار قانداق، قانداق ئىشلارنى قىلىدۇ؟ ئۇلار ئۇلارغا قانداق مۇئامىلە قىلىدۇ، قانداق جازانى بېرىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ ئايەت. جەزمەن ئانداق بىر كىشىكى كاپىر بولدى. كاپىرلار دېمەي، كاپىر بولغان كىشى دېگەندىن كېيىن، بىز ھەم بالاغەتتە ئوقۇدۇق. ئىسىم مەۋسۇلنى ئەكېلىشنىڭ ئۆزىدە بۇ سىلىدىكى نەرسە كېرەكنىڭ ئۆزىنى سىلىسىلەر مۇتتەسىپ بولغان كىشىلەرنىڭكى ئەھۋالىنىڭ نەقەدەر قورقۇنچلۇق، نەقەدەر قورقۇنچلۇق ئىكەنلىكىنى ئىپادىلەش ئۈچۈن كەلتۈرىدۇ، دەپ. يەنى كاپىر بولغان كىشى بار يا، دەيمىز. ئەمما كاپىر مۇنداق بولدى دېمەستىنلا، كاپىر بولغان كىشى بار يا، ياكى ئا يەردە ئا ئىشنى قىلىۋاتقان ئادەم بار يا، ھېلىقى مانداق ئادەمكىن ئەمەسمۇ دېگەنلىدەك، بۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ بىزگە بۇنى ئۇقتۇرۇۋاتىدۇ. ئۇقتۇرۇش ئارقىلىق بىزگە مۇشۇ كاپىرنىڭكى ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنىڭكى رەسمىي ئۇنىڭكى نېمىسىنى، باياناتىنى ئاللا بىلىدۇ. ئاللا بىلگەندىن كېيىن بىزگە بۇ كاپىرنىڭكى قانداق بولىدىغانلىقىنى ئۆزىنى ئاللا ئۆزى بىزگە خەۋەر بېرىپ، بۇنى ئۇقتۇرۇپ، بىز شۇ بويىچە مۇئامىلە قىلىڭلار دەپ مۇشۇنداقچۇ دەۋاتىدۇ ئەمدى. جەزمەن كاپىر بولغان كىشىلەر، مەسىلەن، ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەب ۋە بۇ ئىككىسىنىڭكى ئوخشىشى بولغان مۇشۇنداق نېمىلەر، كىشىلەر. ئەمدى بۇ يەردە ئەبۇ جەھىل ۋە ئەبۇ لەھەب دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى نېمىسى، تاغىسى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەڭ يېقىن ئاتىسىنىڭكى نېمىسى، ئاكىلىرى بولىدۇ. ئاكىلىرى بولۇپ، مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى، ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ جىيەنى بولىدۇ. جىيەنى بولۇپ تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، ئەنە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تەرجىمانى ئوقۇغان ۋاقتىمىزدا بىلىمىز. بۇ ئىككىسى ھەددىدىن زىيادە باشقا يەردىكى كاپىرلاردىنمۇ بەك نېمە بوپتۇ، ئۇلار ئۆچتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككىسى ئۆزىگە، مانا ئۆزىنىڭكى ھەم تاغىسى بولغاندىكىن، ھەم تۇغقىنى بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بۇلارنىڭكى ئىمان بولۇشىنى، نېمە، ئىمان ئېيتىشىنى نېمە قىلدى؟ بەك ئارزۇ قىلدى. چۈنكى ئەڭ ئالدى بىلەن ئۆزى ۋە ئائىلىسىدىن ۋە تۇغقىنىدىن باشلاش كېرەك. باشلاش كېرەك بولغاندىن كېيىن ئەسلى شۇ بويىچە نېمىنىڭ ئىشى، بۇ ئىشلار ئاشۇنداقچۇ مېڭىشى كېرەكتى. مۇشۇنداق تۇرغان پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ يەنە شۇنداق ئەسكىپ تۇرۇپ، كاپىر بولۇپ تۇرغان، يەنە داۋاملىق نېمە قىلدى بۇلار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاغا ئىلتىرىپ دۇئا قىلغاندەك قىلىپ، مانا ئاشۇ، مۇشۇنى بىر ھىدايەت قىلغان بولسىلا، دەپ مۇشۇنداقچۇ دەيتتى. مۇشۇنداق دېگەندىن كېيىن ئاللا تائالا بۇ ئايەتنى ئاندىن كېيىن بايان قىلىپ، سۈرە، مۇشۇ مەدىنەدە چۈشكەن ئايەت بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى بەلكىم بۇ ئىككىسىنىڭ ئۆزى ئەمدى مەدىنەدە چۈشكەندىكى بۇ سۈرىنىڭ ئۆزى بۇ ئۇھۇد ئۇرۇشى بولۇشتىن بۇرۇن چۈشكەن بولۇشى مۇمكىن. شۇڭا بۇ يەردە مۇپەسسىرلار بۇ كىم ئوخشاش دېسە ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەب. ئەمما ئۇنىڭدىن كېيىن، ئۇھۇد ئۇرۇشى ۋە ئۇنىڭدىن كېيىن ئۇرۇشتا نېمە بولدى؟ ئۇلار ئۆلدى. ئۆلۈپ بولدى. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن ئەبۇ جەھىل ۋە ئەبۇ لەھەبكە ئوخشىغان ۋە ئىككىسىگە ئوخشىغان دېگەندىن كېيىن، يەنى بۇ ئايەتنى، بۇ سۈرىنىڭكى چۈشۈشىنىڭ ئۆزى شۇ ئۇھۇد ئۇرۇشىنىڭكى ئالدىلىرىدا بەلكىم بولغان بولۇشى مۇمكىن. مۇمكىن بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا مۇشۇنداق داۋاملىق ئىنتىلىپ تۇرغاندىكىن، مانا ئاللا تائالا بۇ ئايەتتە دەيدىكى، سەۋەبى نۇزۇلنىڭ بىر نېمىسى شۇ. مانا مۇشۇ ئەبۇ لەھەبكە ئوخشايدىغان مۇشۇنداق كاپىر بولغان ئىنسانلار بارغۇ، مەيلى سەن ئۇلارنى ئاگاھلاندۇر ياكى ئاگاھلاندۇرما، بۇ ئىككىسى جۈملە مۇتەرىزە. بۇ نېمە جۈملە مۇتەرىزە؟ لا يۇئمىنۇن دېگەن نېمە ئۇ؟ ئۇنىڭكى خەبىرى بولىدۇ. ئىننەللەزىنە كەپەرۇ، ئىننە دېگەن ھۇرۇپ مۇشەببەھ پېئىل، ئەللەزىنە كەپەرۇ نېمە؟ ئۇنىڭ ئىسمىسى، لا يۇئمىنۇن ئۇنىڭچۇ خەبىرى. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ساۋائۇن ئەلەيھىم ئەئەنزەرتەھۇم ئەم لەم تۇنزىرھۇم. بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا نېمە كەلدى؟ جۈملە مۇتەرىزە. جۈملە مۇتەرىزىنىڭكى كېلىشىنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئالدىدىكى شۇ ھېلىقى كەلگەن ئىسىمنىڭكى، ئىشنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئالدىنچۇ ئۇقتۇرۇۋېتىش. نېمە دېدى؟ كاپىر بولدى دېسە، ئۇنداق بولسا كاپىر بولغان بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلىدىغان ۋەزىپىسى ئۇنىڭغا ئاگاھلاندۇرۇشتى. ئۇنى قىلمىغانمىدى ئۇلار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى. دېگەندىكىن نېمە دەيدۇ؟ ئۇنى قىلغان، سەن ئۇنداق بولغاندىكىن مۇھەممەد، سەن ئۇنى ئاگاھلاندۇر ياكى ئاگاھلاندۇرما، ئۇلار قەتئىيچۇ مۇئمىنچۇ بولمايدۇ. ئىمان ئېيتمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاشۇ ئىمان ئېيتىپ قالارمىكى دەيدىغان ئاشۇنداق بىر تاماسى بارتتى. شۇ تاماسىنىڭ ئۆزى نېمە قىلىش؟ ئۇنى ئۈزۈۋېتىش. ئۈزۈش ئارقىلىق يەنە ئۇلارنى ئىمان ئېيتىمەن، يەنە ئاگاھلاندۇرىمەن دەپ يۈرمەي، سەن ئۇنى شۇ يۈز ئۆرۈپ، ئۇنىڭدىن باشقا كىشىلەرگە سەن دەۋىتىڭنى شۇ كىشىلەرگە نېمە قىلغىن، ئۇنى يەتكۈزگىن. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ساۋائۇن ئەلەيھىم ئەئەنزەرتەھۇم ئەم لەم تۇنزىرھۇم لا يۇئمىنۇن. ساۋائۇن، ساۋائۇن ئەلەيھىم ئەئەنزەرتەھۇم دېگەن گەپنىڭ ئۆزىنى دەيدۇ. ئەنزەرتەھۇم، ئەئەنزەرتەھۇم. بىتەھقىقىل ھەمزەتەينى ۋە ئىبدالى سانىيەتى ئەلىفەن ۋە تەسھىلىھا. ۋە ئىدخالى ئەلىفىن، يەنى ئەلىفىن بين المساءلة والغفران وتركه دەيدۇ. بۇنىڭ ئىچىدىكى سواء عليهم أأنذرتهم دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنىڭكى تەركىبى جۈملە مۇئتەرىزە بولۇپ، بۇ مۇبتىدا بىلەن خەبەرنىڭكى ئوتتۇرىسىچۇ، يەنى ئىننە ھەرپى پېئىلنىڭكى ئىسمىسى بىلەن خەبىرىنىڭ ئوتتۇرىسىچۇ كەلگەن. كەلگەندىن كېيىن ئۇ چاغدا بۇنىڭكى تەركىبى، مانا ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، سواء عليهم أأنذرتهم دېگەن گەپ، سواء دېگەن نېمە ئۇ؟ مۇبتىدا. نېمە؟ عليهم بىلەن قوشۇلۇپ مۇبتىدا، مانا أأنذرتهم أم لم تنذرهم دېگەن ئۇنىڭ نېمىسى ئۇ؟ خەبىرى بولىدۇ. ئەمدى بۇ خەبەرنىڭ ئۆزى، ئەسلىدە بۇ خەبەرنىڭ ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ مۇبتىدانىڭ ئۆزى، مۇبتىدا مەرىپە بولۇشى كېرەك. خەبەرنىڭ ئۆزىچۇ، ئۇ سۈپەتچۇ بولۇشى كېرەك، نەكىرە بولۇشى كېرەك. ئۇنداق بولغاندىكىن قانداق قىلىپ سواء عليهم نىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە دەيمىز ئۇنى؟ مۇبتىدا دەيمىز. أأنذرتهم أم لم تنذرهم نىڭكى جۈملە بولسىمۇ، بۇنىڭكى نېمىسى قانداق خەۋەر بولىدۇ دېسە، ئۇ چاغدا سواء دېگەن گەپنىڭ ئۆزى باراۋەر دېگەن گەپ. باراۋەر دېگەن بولغاندىكىن بۇ سواء نىڭكى مەنىسى نېمە؟ مۇتەساۋىن. يەنى مۇساۋىن. يەنى مۇساۋىن عليهم. يەنى باراۋەر ئۇلار. ئۇلار نېمە؟ مۇرابەر. ئۇلارچۇ، ئۇلارغا مۇرابەر دېگەنچۇ گەپ بولىدۇ. مۇرابەر، نېمە مۇرابەر؟ نېمە باراۋەر دېسە، مانا ئىنزار قىلىشىڭ ۋە قىلماسلىقىڭ باراۋەردۇر. يەنى باراۋەر. ئۇلارنىڭكى، مانا ئۇلارنىڭكى باراۋەر بولىدۇ. نېمە باراۋەردۇر؟ نېمە باراۋەر؟ ئۇنداق بولغاندىكىن ئۇلارغا ئىنزار قىلىشىڭ ۋە قىلماسلىقىڭدۇر. بۇ نېمە ئۇ؟ باراۋەر دېدى. دېگەندىن كېيىن بىز ئۇ چاغدا بۇنىڭكى ئۆزىنى مانا تەپسىر قىلىشنىڭ ئۆزىدە بۇ جۈملە بولغان بولسىمۇ، بۇنىڭكى مۇپرەتنىڭكى ئورنىغا ئەكېلىشى ئارقىلىق سواء نىڭكى ئۆزى بۇ يەردە نەكىرە بولسىمۇ، عليهم دەيدىغان نېمە بار؟ ئۇنىڭكى مۇتەئەللىق بولغان بىر سۈپەت بار. سۈپەت بولغاندىن كېيىن بۇنىڭكى عليهم دېگەن جار مەجرۇر مۇتەئەللىق مەنسۇپ بولغاندىن كېيىن ئۇنىڭكى ئالدىدىكى بىر نېمە ئۇ؟ بىر كائىنۇن ياكى مۇستەقىررۇن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ مەھزۇپ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ نېمە بولدى ئۇ؟ ئەسلى مۇتلەق نەكىرىنىڭكى ئۆزى مۇبتىدا بولالمايدۇ. مۇبتىدا بولغان تەقدىردىمۇ ئۇلارنىڭكى ئۆزى كىچىككىنە بىر تەخەسسۇسقا يەتكەن بولسا، ئۇ چاغدا نېمە دەپ بولىدۇ دەپ، نېمە قىلدۇق ئۇ چاغدا مۇبتىدا بولۇشقا مانا يارايدۇ دەپ شۇ نېمە قىلدۇق ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇدۇق. شەررۇن ئەھەررە زانابىن دېگەن نېمە؟ مانا گەپ. رەجۇلۇن فىددارى. رەجۇلۇن فىددارى دېگەنچۇ ئوخشىغان. رەجۇلۇن فىددارى قائىمۇن. مانا ھويلىدىكى كىشى نېمىدۇر؟ قائىمدۇر دېدۇق. ئاشۇ يەردە رەجۇلۇن فىددارى دېگەن گەپنىڭ ئۆزى، رەجۇلۇن ئۆزى مۇبتىدا بولۇپ، ئۇ نەكىرە بولسىمۇ، لېكىن فىددارى دېگەن مۇتەئەللىقنىڭكى سەۋەبىدىن بۇ نېمىگە ئايلاندى؟ مەرىپىگە ئايلاندى، تەخەسسۇسقا. يەنى ئەر كىشى پۈتۈن دۇنيا قارشى نەكىرە ئوقۇلالمايدۇ. لېكىن ھويلىدىكى كىشى دېگەندىكىن ھويلىنىڭكى سەۋەبى بىلەن گەپنىڭ ئۆزى نېمە قىلدى ئۇ؟ مانا ئۇ مۇتەخەسسىسكە ئايلاندى. ئۇنداق بولغاندىكىن باياتىكى ساۋائۇن ئەلەيھىم دېگەن گەپ، يەنى باراۋەردۇر دېگەن، باراۋەر دېگەندىكىن نېمە باراۋەر، جىق نەرسە باراۋەر بولسا بۇ نېمە دېمەكچىتۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەلەيھىم دېگەن، يەنى ئۇلارنىڭكى ئۈستىگە، يەنى ئۇلار دېگەن پۈتۈن يەردىكى ئەمەس، سەن بىلىۋاتقان ھېلىقى كىشىلەرنىڭكى ئۈستىگىچۇ، ئۇلارغىچۇ نېمە ئۇ باراۋەر، تۆۋەنكىدۇر دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا ساۋائۇن ئەلەيھىم ئەئەنزەرتەھۇم ئەم لەم تۇنزىرھۇم جۈملە مۇئتەرىزىچۇ بولغان بولىدۇ. يەنى مۇئتەرىز بولۇپ، ئۇ چاغدا ساۋائۇن، مانا ئىسىم بولۇپ، ئىسىم مەسدەرنىڭكى نېمىسى يەنە ھازىر دېگىنىمىزدەك، مانا مۇستەۋىن ئەلەيھىم. نېمە ئۇ؟ مۇستەۋىن ئەلەيھىم بولىدۇ. يەنى مۇستەۋىن ئەلەيھىم ئىنزارۇكە ۋە ئەدەمۇھۇ دېگەن گەپنىڭ نېمىسىدە؟ مانا مەنىسىچۇ بولىدۇ. شۇنى تەۋىل قىلىدۇ. يەنى ئۇلارغا باراۋەر بولغۇچى، ئۇلارغا باراۋەر بولغۇچى نېمە بولسا، سېنىڭكى ئىنزار قىلىشىڭ ۋە ئىنزارنىڭچۇ بولماسلىقىدۇر. نېمە بولدى ئۇ؟ مانا ساۋائۇن ئەلەيھىم ئەئەنزەرتەھۇم ئەم لەم تۇنزىرھۇمدىن كېيىن ئىككىسىنىڭكى تەۋىلى مانا مۇشۇنداق نېمە بولدى ئۇ؟ دۇرۇسچۇ بولدى. ئەمدى مانا مۇشۇغا ئاساسەن ئۇ چاغدا ساۋائۇننىڭكى مۇستەۋىن دېگەن مەنىدە بولغاندىكىن، ئۇ نەكىرە بولغاندىكىن، ئۇ ئەلەيھىم دېگەن جار مەجرۇر بىلەن نېمە بولغان بولدى ئۇنى؟ مانا بۇنى، ئۇنى مۇبتىدا بولدى دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مۇشۇنداقچۇ دەيمىز. مۇپرەت بىلەن نېمە قىلىمىز؟ ئەمدى بۇنداق بىر قائىدە بار. ئەمدى يەنە بىر قائىدىگە ئاساسەن، ساۋائۇن ئەلەيھىمنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز؟ ئۇدا خەبىرى مۇقەددەم. ئەئەنزەرتەھۇم ئەم لەم تۇنزىرھۇمنىڭ ئۆزىنى مۇبتىدائى مۇئەخخەر دېسەكمۇچۇ بولىدۇ. يەنى قانداق قىلىپ بۇ جۈملىنىڭ ئۆزى مۇپتىدا بولىدۇ دېسە، مانا ھازىر دېگىنىمىزدەك، مانا بۇ ھېلىقى ئەنزەرتەھۇم ئەم لەم تۇنزىرھۇم ئۆزى بۇ جۈملە پېئلى بولسىمۇ، لېكىن بۇنى تەۋىل قىلىش نېمە؟ ئىنزارۇكە ۋە ئەدەمۇھۇ دېگەندىن كېيىن ئۇ چاغدا نېمە بولىدۇ يەنە؟ مۇپتىدا بولۇشقا نېمە بولىدۇ؟ ئۇ مانا يارايدۇ. يەنى ئۇلارغا باراۋەر بولغۇچىدۇر. نېمە؟ سېنىڭكى ئاگاھلاندۇرۇشۇڭ ۋە ئاگاھلاندۇرۇشۇڭ بولماسلىقىچۇ باراۋەردۇر، دەپ مۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا بۇ جۈملە مۇپتىداسىگە مۇشۇنداق شۇ تەركىبچۇ، مۇشۇنداق تەركىبچۇ قويىمىز. قويغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى نېمىسى، نەھۋىي قائىدىنىڭكى قائىدىسىگە نېمە قىلىدۇ؟ رەسمىي چۈشىدۇ. بۇ نەھۋىي قائىدىسى، قائىدىسىنىڭ ئۆزىنى، نەھۋىينىڭكى ئۆزىنى، بۇنىڭكى قانۇن قائىدىلىرىنىڭ ئۆزى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا، شۇنىڭدەك ئەرەبلەرنىڭكى بۇرۇنقى پۇسھا، ئاشۇ تىلدا يېزىلغان شېئىرە، ئەدەبىيات ۋە كىتابلىرىدىچۇ ئېلىنغان. نېمە قىلغان؟ ئېلىنغان. ئەمدى مۇشۇنداق تەركىب قويۇش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنىڭكى مەنىسىنى ئۆزى توغرا بىر شەكىلدە نېمە قىلىمىز؟ چىقىرىمىز ھەم چۈشىنەلەيمىز. چۈشىنەلەيمىز. چۈنكى ئىنساننىڭكى ئاغزىدىن چىققان ھەر قانداق گەپنىڭ ئۆزى جەزمەن كالام بولۇشى كېرەك. نېمىشقا؟ ئىنساننىڭ ئاغزىدىن چىققان گەپ بىر ئادەم ئاۋارلاشقاندىن كېيىن ئىككىسى بىر-بىرسىگە پايدا يەتكۈزىمەن دېگەن گەپ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن جەزمەن كالام بولغان نەرسە ھەممە ئادەم ئىتتىپاق، ئىككى كەلىمىدىن تەركىب تاپقان بولىدۇ، بىر-بىرسىگە نېمە قىلىدۇ ئۇ؟ مانا گەپ قىلغان، گەپ قىلىدىغان ئادەمنىڭكى مەنپەئەت يەتكۈزىدىغان ھەم ئۇ گەپنى ئاڭلاپ چۈشۈپ تۇرۇپ، ئۇنىڭدىن بىر مەزمۇن ئالالايدۇ دېگەن مۇنداق دەرىجىدە بولۇشى كېرەك. ما يەردە دەيدۇ ئەمدى، ئەنزەرتەھۇم دېگەن گەپنىڭ ئۈستىدە توختىلىۋاتىدۇ. ئەنزەرتەھۇم دېگەن گەپنى دەيدۇ سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ، بىتەھقىقىل ھەمزەتەينى. ئىككى ھەمزىنىڭ ئۆزىنى ئۆزى ئەينى بويىچىچۇ ئوقۇش بىلەنچۇ ئوقۇلىدۇ دەيدۇ. يەنى قىرائەت ئۈستىدە دەۋاتىدۇ. نېمە دەپ؟ ئەنزەرتەھۇم دەپ بىز ئومۇمىي ھازىر قىرائەتتىكىدەك ئە ھەرپ ئىستىپھام، ئەنزەرتەھۇمنى پېئىل، ئەنزەرە يۇنزىرى مەھمۇز نېمە ئۇ؟ مەھمۇز پېئىل. شۇنداقمۇ؟ مەھمۇزى پائىل بولغان، مەھمۇز پا بولغان بىر نېمە ئۇ؟ پېئىل. مەسىلەن، ئەكەلە دېگەندەك، ئەكەلە يەكۇلۇ دېسەك، بۇ نېمە ئىدى ئۇ؟ مەھمۇزۇل پا بولاتتى. ئۇنداق بولغاندىكىن، ئەنزەرە يۇنزىرى ئىنزارەن دېگەن مەھمۇزۇل پا بولغان، باراۋەر پانىڭكى باراۋەر كەلگەن ھەمزە بولغان بىر ئىسىم. ئۇنداق بولغاندىكىن، ھەمزىنىڭكى يەنە بىرسى ئىستىپھام بولغان ئە دېگەن ھەمزىچۇ كەلدى. كەلگەندىن كېيىن ئىككى ھەمزە بىر يەرگە كېلىپ قالغان ۋاقتىدا، ئۇ ئىككىسىنىڭكى ئۆزىنى ئەرەب مانا سەرپ قائىدىسىگە ئاساسەن بىر-بىرسىنى نېمە قىلىشقا، مانا بىر-بىرسىنى يۆتكەشكە، ئاشۇ ھېلىقى ھەرىكەتكە ئاساسەن بۇچۇ بولىدۇ. مەسىلەن، ئۇمىنۇ، ئۇمىنۇ دېگەن ۋاقتىمىزدا ئەمەنە، مەسىلەن، ئامەنە دەيمىز. ئەمەنە دېگەن ۋاقتىمىزدا نېمە بولىدۇ ئۇ؟ ئۇنىڭكى ئەسلى ئامەنەنىڭكى ئەمەنە. چۈنكى ئەمەنە بولۇپ، چۈنكى ئىككى ھەرپنىڭ بىرسى بىر يەرگە كېلىپ، ئىككىنچىسى ساكىن بولۇپ، ئاۋۋالقىسى ئۆزى نېمە بولسا، ھەرىكەتلىك بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچىسى ئاۋۋالقى ھەرپنىڭكى ھەرىكىتىگە ئاساسەن نېمە قىلىۋاتىمىز؟ ھەرىكىتى قانداق بولسا شۇنداق يۆتكەۋاتىمىز. ئەنىڭكى ئۆزى زىبەر بولغان، زىبەرگە يۆتكەپ ئا دېدۇق. ئۇمىنۇنىڭ ئەسلى نېمە؟ ئۇمىنۇ. ئىمانەن ئەسلى نېمە؟ ئىمانەن. مانا مۇشۇنداقچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ مەھمۇزۇل پا بولغاندىكىن، ھەم بۇنى قىرائەت قىلىش جەھەتتە قارىيلارنىڭ ئۆزى ئەئەنزەرتەھۇم دەپ، بۇنى ئەمەلىيەتكە رەسمىي چىقىرىپ، مۇنداق ئوقۇش بىلەندۇر دەيدۇ ئەمدى. ۋە ئىككىنچىسىنى، ئىككىنچى ھەمزە ئىكەن. ئەئەنزەرتەھۇم دېگەن ئەنزەرەدىكى ئەنىڭكى ئۆزى، ئە دېگەن ھەمزىنىڭ ئۆزىنى ئېلىپقا تېگىشتۈرۈش بىلەن بولىدۇ. قانداق؟ ئەنزەرتەھۇم. ئەنزەرتەھۇم ئەمدى، ئەنزەرتەھۇم بولغاندىن كېيىن، ئۇ ھېلىقى ئىككى ھەرپ بىر يەرگە كەلسە، ئىككىنچىسى، بىرىنچىسى ھەرىكەت، ئىككىنچىسى ھەرىكەت بولغان بولسا، ئۇ ھەرىكەتنى چۈشۈرۈپ، ئۇنى ئېلىپ قەلب قىلىمىز دەيدىغان نېمە بار؟ قائىدىچۇ بار. ئەنزەرتەھۇم شۇ دەيدىغان گەپ. ۋە ئۇ نېمىنى ئىككىنچىسى تەسھىل قىلىش، ئاسانلاشتۇرۇش. نېمە قىلىمىز؟ ئاسانچۇ قىلىمىز. مۇشۇنداق ئاسان قىلىشىمىز قانداق بولىدۇ؟ مانا ئەنزەرتەھۇم دېسەك يەڭگىللىتىشنىڭ ئۆزى ئېلىپنىڭكى ئۆزىنى كىرگۈزۈش بىلەن بولىدۇ. بۇ سەل قىلغان، ئاسانلاشتۇرۇلغان ھېلىقى ھەمزە بىلەن ۋە يەنە بىرسى بىلەنچۇ مۇنداق ئاسانلاشتۇرۇش بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ بولىدۇ بۇ ئاسانلاشتۇرۇش. ۋە ئۇنى تەرك ئېتىشمۇ بولىدۇ. ئاسانلاشتۇرۇپ، مەسىلەن، ۋە ئىدخالىل ئەلىفىن بەينەل مۇسەللەتى دېگەن گەپ ۋانىڭ ئۆزى مەئە مەنىسى دەيدۇ. يەنى بۇنى قانداق تەسھىل قىلىمىز بۇنى؟ ئانىغا ئېلىپ قېلىپ ئا دېسەك، ئۇندىن كېيىن بۇنى ئاسانلاشتۇرۇپ، ئۇ چاغدا بۇنى ئە دېگەندە ئە دەيمىز، مۇشۇنداق قىلىپ قانداق قىلىمىز دېسەك، بۇنى ئاسانلاشتۇرۇش شۇكى، مانا مۇسەل قىلغان، يەنى ئانىڭكى ئۆزىنى ئىككىنچى ھەمزىنىڭ ئۆزى ئېلىپ قەلب قىلغان، مۇشۇنى يەنە بىرسىنىڭ ئۆزىگە نېمە قىلغان گەپ، ئۇنى كىرگۈزىدىغان گەپ. كىرگۈزۈپ دېگەندەك ئاشۇ ئەينەن يا ئا چىقماي ياكى نېمە چىقماي، ئۇنىچۇ ئاشتاق نېمە قىلىمىز، ئۇنى ئاسانلاشتۇرىمىز. ياكى بولمايدۇ، ئۇنى تەرك ئېتىپلا، ئۇنداق قىلماي، شۇ بويىچە ئەنزەرتەھۇم دەپ ياكى ئەنزەرتەھۇم، ئەنزەرتەھۇم دەپ مۇنداق ئوقۇساقچۇ بولىدۇ، دەپ مانا ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ بۇ ئايەتنىڭ ئوقۇلۇش شەكلىنىڭ ئۆزىدە ھاپىزلارنىڭ ئۆزى قانداق قىرائەت قىلسا بولىدۇ، مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىۋاتىدۇ، توختىلىۋاتىدۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن، سەن ئۇلارنى ئاگاھلاندۇر، ئاگاھلاندۇرما، كاپىرلارنىڭ ھەممىسى نېمە قىلمايدۇ، ئىمانچۇ ئېيتمايدۇ دەپ، بۇ گەپنىڭكى دېيىشنىڭ ئۆزى ھازىر دېگىنىمىزدەك، مانا سېنىڭكى تاغاڭ ياكى ئۇنداق بولامدۇ، بۇ ئادەمنى ھەرگىز كاپىر بولغان ئادەملىرى، مەسىلەن، ئۇنىڭغا باشقا، مۇشۇنداق بولۇپ قالسا بىز كاپىرنى ئىمان كەلتۈرىمىز دەپ، مۇشۇنداق ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەبتىن ھوقۇق تۇتقان. بايۋەچچى، بىر جەمئىيەتنىڭ كاتتىباشلىرى بولسا، سەن بۇ ئادەمنىڭ ئۆزىگە ئۈمىدچۇ قىلما. مانا، چۈنكى ئىسلام دىنىمىزنىڭكى دەۋىتى، مانا، دىننىڭكى، ئىسلامنىڭ دەۋىتىنىڭ ئۆزى تارىختىن بۇيان ھېچقانداق ۋاقىتتا بىۋاسىتىنىڭ ئۆزىدە چوڭلارغىچۇ، چوڭلارغا بولسىمۇ، ئۇلار ئىمانچۇ ئېيتقىلى ئۇنىمىغان. چۈنكى ئۇلار سىياسىي بىر ئادەم بولغاندىكىن، ئۇنىڭدىن باشقا ئۇ جەمئىيەتنىڭ يۇقىرى تەۋىيەدىكى كاتتا كىشىلىرى، ھوقۇق تۇتقان پادىشاھ، مۇشۇنداق قوماندان، مۇشۇنداق كىشىلەر بولغاندىكىن، ئۇلارنىڭكى ئىمان ئېيتىشى، چۈنكى ئۇ ئۆزىنى قالغانلار چوڭ كۆرۈپ، ئۇنى تەمىن تېتىپ قالغاندىكىن، ئۇلارنىڭكى ئىمان ئېيتىشى نېمە؟ تەس. نېمە ئۇلارنىڭ ئىمان ئېيتىشى تەس؟ ئەڭ نېمە ئىمان ئېيتىدىغان كىشىلەر كىم ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە ئېيتقان ۋە ساھابىلەرنىڭكى دەۋرىدە نېمىنىڭكى قالغان پەيغەمبەرنىڭ دەۋرىدە ئېيتقان، ئاشۇ ئىمان ئېيتقانلار كۆپىنچىسى يوق نېمە؟ تۆۋەن تەبىقىدىكى، ئۇنداق باي بولمىغان، ھوقۇق تۇتمىغان، ئابرۇي ئىناۋەتلىك بولمىغان كىشىلەرچۇ بولغان. شۇڭا قۇرئانى كەرىمدە ئەنە دېيىشنىڭكى كۆپ يەردە پەيغەمبەرلەرگە دەۋەتكە قارشى چىققان كىشىلەر كىم؟ قال الملأ الأعلى من قومه. ئۇلارنىڭكى ئىچىدىكى ئەڭ ئۈستۈن تەبىقىدىكى كىشىلەر پەيغەمبەرلەرنىڭكى، شۇ پەيغەمبەر نۇھ ئەلەيھىسسالام، ھۇد ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالام دېگەن ئاشۇ پەيغەمبەرلەرگە قارشى چىقىپ نېمە قىلدى ئۇلار؟ مەن مۇنداق دېدىم، سېنى سۈرۈۋاتىمىز، سېنى ئۆلتۈرۈۋاتىمىز، ئانداق قىلىۋاتىمىز دەپ مۇشۇنداقچۇ قىلدى دەپ، بۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەرلەرنىڭكى قىسسىنىڭ ئۆزىدە كۆپ يەردە، بۇ گەپ يەردە مۇشۇنىڭچۇ دەيدۇ. يەنى دەۋەتنىڭكى ئاساسىسى جەزمەن مانا بۇ نېمە كىشىدىن باشلايدۇ؟ تۆۋەندىن باشلايدۇ. ئۇنىڭكى تۈزۈلۈشى تۆۋەندىن باشلايدۇ، بۇزۇلۇشى يۇقىرىدىنچۇ باشلايدۇ. يۇقىرىدىن ئۆزىنىڭكى ھوقۇق ياكى پۇل يا بىر نەرسە بېرىۋالغان ئۆزىدە ئۆزى خۇدا ساقلاپ قالىدۇ. خۇدا دەپ گۇمان قىلىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم ئۇنىڭغا قارشى چىقسا قانداق قىلىدۇ؟ دىكتاتور، زالىم، مۇستەبىت ھالەتكە كىرىپ، ئۇنى ئاپىرىپ ھەممىسىنى ئۆلتۈرۈپ، قەتئىي ھېچ ئۇنىڭغا نېمە قىلمايدۇ، ئۇنىڭغا يولچۇ بەرمەيدۇ. بۇ تەبىئەت، بۇ قانۇنىيەت. ئۇنىڭ ئۈچۈن بىز دەۋەت قىلغان ۋاقتىمىزدا، مانا ئۇ توغرا، ھەممە ئۇنداق ئەمەس، بەلكىم كۆپىنچىسى شۇنداق. ئۇنىڭ ئىچىدىن بەزى، مەسىلەن، پادىشاھ بولغان، بەزى قوماندان بولغان، بەزى بەگ بولغان ئادەملەرمۇ بار. تارىختا ناھايىتى جىق. مەسىلەن، ئابدۇلكەرىم ساتۇق بۇراخاننىڭ ئۆزى بىر پادىشاھ بولسىمۇ، ئاشۇ ئەبۇ نەسر سامانىينىڭكى ئاشۇ دەۋىتىنىڭ سەۋەبىدىن ئۇلا نېمە بولغان، ئۇ ئادەم مۇئمىنچۇ بولغان، ئىسلام دىنىغا كىرگەن. شۇنداق بولسىمۇ، ئۇ بىر قىسمەن بىر ئەھۋال. لېكىن كۆپىنچە ۋاقىتىمىزدا يەنە ھازىرمۇ مۇشۇ دەۋەتكە قارشى تۇرۇۋاتقان مۇشۇ كىشىلەرنىڭ كۆپىنچىسى مەن مۇسۇلمان دەۋاتقانلارنىڭ ئىچىدىن نېمىلەر؟ بايلار بار. ئۇنى ئاپىرىپ ئۆزەمنىڭكى بايلىقى، ئۆزىنىڭ پۇل مالى كېتىدۇ دەپ، ئۇنى ھەر تەرەپتىن ئۆزىنىڭ كۈچى يەتكەن قەدەر ئۇنىڭ ئارقىسىدىن ھەر خىل پىتنە پاساتلارنى نېمە قىلىپ تۇغدۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇلار شۇ چاغدا ئۆزىدىكى ھاكىمىيەت بىلەن تىل بىرىكتۈرۈپ، ئۇنى ھەر خىل سۇيىقەستنى ئىشلەپ، مانا قىلىدىغان گەپ، ئۇنى ماڭغۇزمايدىغان گەپ. قانداقكى ئابدۇقادىر داموللام ۋە ئۇنىڭدىن باشقا، مانا تارىختا يېقىنقى تارىخىمىزدىكى ئىچىدىكى ئەھۋاللارغا قارىساق، بىردىن بىردىن مىسالچۇ، مانا مۇشۇ. ئەمدى لا يۇئمىنۇ دېدى. مۇئمىن بولالمايدۇ دېدى. نېمىشقا مۇئمىن بولالمايدۇ؟ نېمىشقا مۇئمىن بولمايدۇ؟ ئاللا تائالانىڭكى ئۇلاردىن شۇنى بىلگەنلىك جەھىتىدىن. يەنى ئاللا تائالا ئۆزىنىڭكى ئىلمى ئەزەلىيسىدا مۇشۇنداق، مانا مۇشۇنداق بىر دەۋرىمىزدە ئەڭ ئاخىرقى بىر پەيغەمبەرنى ئەۋەتىمەن. ئەۋەتكەندىكى شۇ ۋاقتىمىزدا ئۇنىڭ تاغىلىرى ۋە ھاكازا كىشىلەرنىڭ ئۆزى چىقىدۇ. چىقىپ ئۇنىڭغا قارشى تۇرىدۇ. ئۇلارنىڭكى نېمىسى شۇ ۋاقتىدا مەن بىلىپ، بۇنىڭكى تەبىئىتىدە ئىمانغا ماس كېلىدىغان ئىسلامغا ماس كېلىدىغان بىر خىل نېمە يوقكەن. بۇلار ئىمان ئېيتمايدىكەن دەپ، بۇنى ئاللا ئاللىماقاچان شۇ بىلىپ بولغان. نېمە قىلغان؟ بىلىپ بولغان. شۇ ئىلمىي ئەزەلىيىسىگە ئاساسەن، بۇنى نېمە قىلمايدۇ، بۇنى ئىمان ئېيتمايدۇ دېيىشچۇ شۇ. دېيىشچۇ شۇ. ئاندىن كېيىن سەن تاما قىلمىسەن، ئۇلارنىڭكى ئىمان ئېيتىشىنى نېمە قىلما، تاماچۇ قىلما. ئىمان ئېيتىپ قالامدىكىن ئۇنداق دەپچۇ قىلما. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئاندىن كېيىن ما يەردە تۇنزىرۇ، ئەنزەرە، يۇنزىرۇ، ئىنزارەن دېدى. ئەم لەم تۇنزىرھۇم ئەنزەرتەھۇم دېگەندىن كېيىن ئۇ چاغدا ئەنزەرەنىڭ مەنىسى نېمە دەيدۇ؟ ئىنزار دېگەن گەپنىڭ ئۆزى ئىئلامۇن مە تەخۋىفىن. يەنى ئىنزار دېگەن گەپ بىر نەرسىنى قورقۇتۇش بىلەن ئۇنى نېمە قىلىش، ئۇنىڭغا بىلدۈرۈش. يەنى شۇ قىلغان تەبلىغنىڭ ئۆزى ئۇ ئادەمگە ئاگاھلاندۇرۇش بولىدۇ. شۇنىڭ ئىچىدىن ئەگەر ئۇنىڭ توغرا ئىش قارىمى، ئۇنىڭ توغرا بىر مۇئامىلە قىلىپ، شۇ بويىچە ئەمەل قىلمىسا، بۇنىڭكى ئاقىۋىتى ئېغىر دەرىجىدە زىيان تارتىدۇ دەپ، بۇنىڭكى ئۆزى مۇشۇنداق بولغاننىڭ ئۆزىدە نېمە دەيمىز ئۇنى؟ ئىنزار دەيمىز. ئىنزارنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئىئلام بىلەن ئىنزار پەرقى شۇ. ئىنزار دېگەن گەپ كەلسە، بۇ ئىسلام دىنىمىزگە بىر تەلەپپۇز بولۇپ، يەنى نەزىر دېگەن قۇرئانى كەرىمگە تەلەپپۇز بولۇپ، پەقەت ئاگاھلاندۇرۇش قويۇشتىن ئىبارەت بولغان نېمە ئەمەس ئۇ؟ سۆزچۇ ئەمەس. بۇنىڭكى ئىچىدە شۇ ئادەملەرنى نېمە قىلىش، قورقۇتۇش بىلەن بىللە نېمە قىلىمىز، ئۇنى ئاگاھلاندۇرىمىز. ئەگەر سەن ئىمان ئېيتمىساڭ، سېنىڭكى مۇنداق، مۇنداق دۇنيادا مۇنداق جاپا تارتىسەن، ئۇنىڭدىن كېيىن ئۆلگەندىن كېيىن ئەبەدۇل ئەبەد ئۇ يەردە ھايات يوق، ئۆلۈم يوق دېگەن يەرگە كىرىپ، دوزاخقا كىرىپ، مۇشۇنداقچۇ ئازابچۇ قىلىنىسەن. ئۇنداق بولغاندىكىن بۇنداق ھازىرقى خاتا ئېتىقادىڭ دەرھال يېنىپ، ئىسلام دىنىغا كىرىپ، ئىسلام دىنىنىڭكى بويىچە ئەمەل قىلىپ، مۇشۇنداقچۇ ئۆت دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى نەزىر دېگەن مەنىسى شۇ، ئەنزەرە دېگەن. خەتەمەللاھۇ ئەلا قۇلۇبىھىم. بۇلار ئاللا تائالا لا يۇئمىنۇن دېدى. ئىمان ئېيتمايدۇ بۇلار دېدى. نېمىشقا ئىمان ئېيتمايدۇ؟ نەچچە ئادەمنىڭ ھەممىسى ئىمان ئېيتىۋاتسا، بۇنىمۇ ئوخشاش شۇ ئىمان ئېيتقان كىشىلەر بىلەن ئوخشاش تۇرسا، ئۇنىڭكى ئەقلى تېخى ئۇنىڭدىن يۇقىرى ئىشلەيدۇ ئەمدى. مۇشۇنداق تۇرسا، بۇلار نېمە ئۈچۈن ئىمان ئېيتمايدىغاندۇ؟ دەيدۇ. دېسە، ئاللا تائالا بۇنىڭغا جاۋاب بېرىپ دەيدىكىن، شۇڭا نەھۋى نېمە؟ بالاغەتنىڭ قائىدىسىدە بۇ نېمە بار؟ ئەل ۋەسل ۋەل پەسل دەيدىغانچۇ بىر باب بار. بۇنى ئوقۇدۇق ئەنە. ئۇ يەردە پەسل ۋە ۋەسل دېگەن گەپ بىر جۈملە بىلەن يەنە بىر جۈملىنىڭكى ئارىلىقىنى قانداق ۋاقىت ئۆزىدە ئۇلاپ ئەتىپ قىلىپ ئەكېلىمىز، قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەتىپ قىلىشقىچۇ بولمايدۇ دېگەن مەزمۇندا. مانا بۇ يەردە ئىنقىتا ۋە ئىتتىسال، كامىل ۋە نېمە؟ كامىل، ئىنقىسال مۇتقەتى كامىل، ئىنقىسال مۇتقەتى بىلەن ناقىس دەيدىغان ئاشۇنداق نېمىلەر، شىبھى ئىنقىتا، شىبھى ئىتتىسال. ئۇنداق بولغاندىكىن بىر گەپنىڭ ئۆزىدە بىر سوئال بولۇپ، سوئالنىڭكى جاۋابى بولسا، ئۇ كالام بولسىمۇ، ئۇ كالامنىڭ ئۆزى يۇقىرىقى گەپنىڭ ئۆزىگە نېمە؟ مۇتەئەللىق. ھەددىدىن زىيادە بەك ئاتاق تۇتاش بولغان بولسا، ئۇ يەرگە ھەرپ ۋاۋىنى، ئەتىپنى ۋاۋىنى كەلتۈرۈشكە ھاجەتچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى سوئالنىڭكى بۇ خەتەمەللاھۇنىڭ ئۆزىگە يۇقىرىغا ئايرىم بىر، ئۇنداق بىر ئەتىپ ۋە خەتەمەللاھۇ دېمەي، بۇ يەردە ھەرپ ئەتىپنى ئەكەلمەسلىكىمىز نېمە؟ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا كامالى نېمە بار؟ ئىتتىسال بار. سوئال. سوئال نېمە ئۇ يەردە؟ مۇقەددەر. ئۇنداق بولغاندىكىن مۇئمىن نېمە قىلمايدۇ؟ مۇئمىننىڭكى ئۇلار مۇئمىن بولالمايدۇ دېگەندىكىن ھەممە ئادەمنىڭ كاللىسىغا، ۋاي، نېمىشقا مۇئمىن بولالمايدىغاندۇ؟ دېگەندىكىن، نېمىشقا مۇئمىن بولالمايتتىن؟ چۈنكى ئاللا تائالا ئۇلارنىڭ قەلبى نېمىگە، قەلبلىرىنىڭ ئۆزىگە مۆھۈرچۇ بېسىۋاتقان. دەيدۇ. مانا مۆھۈرلەۋاتقانلىقى ئۈچۈن ئۇلار شۇڭا شۇ ئىمانچۇ ئېيتمايدۇ بۇلار. دېگەن نېمە بولىدۇ؟ سوئال مۇقەددەرنىڭكى جاۋابىچۇ بولىدۇ. سوئال مۇقەددەرنىڭ جاۋابى بولغاندىكىن، شۇڭا بۇ يەردە ئېلىپلام بۇ ھېلىقى سوئال بىلەن جاۋابنىڭ ئوتتۇرىسىدا بۇ ئىككىسىنىڭكى ئالاقىسى تۇتىشىپ بەك نېمە مۇستەھكەم. ئۇنىڭدىن كېيىن ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە چۈنكى ئەتىپ قىلدۇق دېگەن گەپ، مەتۇپ بىلەن مەتۇپۇن ئەلەيھىنىڭكى ئوتتۇرىسىدا ئازراق بىر نېمە بار؟ ئۆزگىرىش بار. نېمە بار؟ مۇتەغايىر. شۇڭا بۇ دەپ ئەتىپ قىلغان گەپ. ئەمدى ئۇ ئىككىسى ئوتتۇرىسىدا ئۇنداق بىر مۇتەغايىرلىق بولمىغاندىكىن، سوئال بىلەن جاۋابنىڭ ئۆزى ئەينى بىر گەپ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئېتىباردا بۇ يەر نېمە قىلمىدى؟ ئۇ يەردە ھەرپلارنى شۇ، يەنى ھەرپنىڭكى، يەنى ئەتىپ ھەرپىنى شۇ كەلتۈرمىدى. يەنى ئۇلارنىڭكى مانا مۇئمىن بولماسلىقى، ئاللا تائالا ئۇلارنىڭكى قەلبىگە مۆھۈر باستى دەيدۇ. بېسىۋەتتى دەيدۇ. يەنى خەتەمەللاھۇ دېگەن نېمە دېگەن گەپ دېسە، تەبەئە ئەلەيھا ۋەستەۋسەقە دەيدۇ. يەنى تەبەئە دېگەن نېمە؟ تەبەئە دېگەن گەپ تەبىئىي باستى. يەنى مۆھۈر قىلىپ، يەنى بىر ئادەمنى تەبىئىي كىتاب باستى دەيمىز، مەسىلەن، ئۇ باستى مەتبەئە دەيمىز، ئۇ بۇنى دەيمىز. ئۇنداق بولغاندا قۇژۇۋەتتى، بېسىۋەتتى دېگەن گەپ. بىر ئادەم بىر يا ئالتۇن كۈمۈشنى ئۆزى بىر خەرىتىنىڭ ئىچىگە قۇژۇپ، شۇ پېتىم ئاشۇنداق قىلسا، ھېچقانداق ئۇنىڭ ئۆزگىرىشى بولمايدۇ. مەسىلەن، ھەر ئۇستىنىڭ ئۆزى بىر ئالتۇن ياكى ھېلىقى كۈمۈش ياكى تۆمۈرنىڭ ئۆزى، ئۇ ئۇستاملارنىڭ ئۆزى شۇنداق بىر قېلىپنى سېلىپ، شۇ بويىچە ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىمەن دەپ ئاشۇنداق قىلسا نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنىڭ ئۆزى تەبەئە دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن قېلىپقا بىراقلا بېسىپ شۇنداق ياسايدۇ. ياسىغاندىن كېيىن ئۇنىڭدىكى قەتئىي بىلەن تۈگەپ، ئۆلۈپ كەتكەن قەدەر ئاشۇ پەيتتە ماڭىدۇ. ئەمدى كېرەك كەلمىگەندىن كېيىن يا بىر ئىشلىتىپ باشقا ئىشلىتىمەن دېسە، ئۇ چاغ بىر باشقا گەپ. ئۇنداق بولغاندىكىن تەبەئەنىڭكى مەنىسى مۇشۇنىڭدىن نېمە ئۇ؟ ئىبارەت. مۇشۇنىڭدىن ئىبارەت. يەنى بېسىۋەتتى ئاللا تائالا ئۇلارنىڭ قەلبلىرىگە ۋە ئىستەۋسەقە. باسقان بىلەن بېسىش بىلەن بىرلىكتە تېخىمۇ چىڭىتىۋەتتى دەيدۇ ئاللا تائالا. ئاجايىپ چىڭىتىۋەتتى مۇستەھكەم. مۇشۇنداق قىلىۋەتتى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئۇلارنىڭكى قەلبلىرىگە ياخشىلىق ئۈچۈن كىرمەيدۇ دەيدۇ. ياخشىلىق ئۈچۈن كىرمەيدۇ. ھەممە ئەتراپنى پېچەتلەپ ئېتىپ، ھېچقانداق يەرنى قويماي، رەسمىي ئومۇميۈزلۈك ئۇنى چىگىپ، مۇشۇنداق بانتلاپ دەيدۇ، يەنى مۇشۇنداق چاپلىشىدىغان نەرسە سىناپ، مۇشۇنداق ئىشلىتىپ، ئاشۇنداق قىلىۋاتقاندىكىن، ئۇنىڭدىكىن ئۇنىڭ ئىچىگە سىرتتىن بىر نەرسە كىرىپ، ئۇنداق قىلىش ھەرگىز بولمايدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە، ئۇنىڭ ئاساسى نېمە؟ خەيرىيەتتىن ئىبارەت بولغان، بۇنىڭكى ئەڭ ياخشى بولغان ئىمانچۇ كىرمەيدۇ، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئەسلى خەتەمە دېگەن گەپنىڭ ئۆزى مۆھۈر، يەنى خەتەمە دېگەن ئۈزۈك دېگەن گەپ. ئۈزۈكنى بۇرۇنقى دەۋرىمىزدە مۆھۈرنىڭ ئورنىدا شۇ كۆرەتتى. مانا، تەبەئەنىڭ مەنىدە. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى، بۇ يەردە مۇشەببەھ بار. مۇشەببەھ، مۇشەببەھ بىھى بولۇپ، بۇ يەردە ئىستىئارە بار. يەنى ئاللا تائالا بۇ يەردىكى مەنىۋى بولغان كاپىرلارنىڭكى ئىمان ئېيتمايدىغان ئا شەكىلنىڭ ئۆزىنى ھېلىقى نېمىگە ئوخشاتتى؟ تۆمۈرچى بىلەن ھېلىقى ئالتۇن كۈمۈش ياسايدىغان زەرگەرنىڭكى ئۆزىنىڭكى ھېلىقى مۆھۈر بېسىۋاتقان ئاشۇ ئىشلەپ نېمە قىلىۋاتقان ئاشۇ نەرسىگىچۇ ئوخشاتتى. ئۇ چاغدا كاپىرلارنىڭكى قەلبىنىڭ ئۆزى مۇشەببەھ بولدى. ئۇستاملارنىڭكى قىلىۋاتقان مۆھۈر بېسىپ، ئانى ياساپ، ئاشتاق قىلىۋاتقان نېمە؟ مۇشەببەھۇن بىھى بولدى. مۇشەببەھۇن بىھى بولغاندىكىن، ئۇ چاغدا مۇشەببەھۇن بىھى بولدى. ئۇنداق بولغاندىكىن مۇشەببەھنى چۈشۈرۈپ، ئۇ مۇشەببەھۇن بىھىنى زىكىر قىلىپ، مۇشەببەھنىڭكى لازىمەتلىرى بولغان قەلبنى ئانىغىچۇ دېدى. خەتەمەللاھۇ ئەلا قۇلۇبىھىم دەپ. دېگەندىكىن ئىسپاتقاندىكىن بۇ نېمە بولغان بولدى؟ ئۇ يەردە ئىستىئارە تەخلىيەدىن ئىبارەت بولغان نەرسىچۇ بولغان بولدى. بۇچۇ بولدى. يەنى بۇ يەردە مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھى بار. بۇ يەردە ئەسلى خەتەمە دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى ئىشلىتىۋاتقان گەپ. ئاشۇنداق بىر نەرسە قىلىپ، مۇشۇنداق ئىشلەپ قىلىپ بولغاندىن كېيىن ئۇنى رەسمىي پېچەتلەپ، مۇشۇنداق پېچەتلەۋاتقاننىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ خەتەمە دەيدىغان گەپ. بۇ ھېسسىي. بۇ نېمە ھېسسىي؟ كاپىرنىڭكى قەلبىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق مۆھۈر بېسىۋاتىدۇ، ئاشۇنداق قىلىۋاتىدۇ دېسە، بۇنى نېمە قىلمايدۇ؟ ئاللا شۇنى ئۇقتۇرۇش ئۈچۈن ئانى ئوخشىتىپ بىزگە چۈشەندۈرۈۋاتىدۇ. يەنى قانداقكى، ئۇستاملارنىڭ ئۆزى مۆھۈرلەپ، بېسىپ، ئاشۇنداق قوتۇرۇپ قاتقاندىكىن، ئۇنى ھېچقانداق ۋاقىتتا ئۆزگەرتىپ ئۇنداق قىلىش يوقتى. ئۇنداق بولغاندىكىن كاپىرلارنىڭ قەلبى شۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ھەرگىز نېمە قىلمايدۇ؟ ئىمانچۇ ئېيتمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى ئاللا تائالا نېمە ئۈچۈن مۇشۇنداق قىلىۋاتىدۇ؟ بۇ يەردە چوڭ بىر نېمە بار. بۇ يەردە ئەمدى باشقا ئىسلام دىنىغا مەنسۇپ بولغان ئازغۇنچۇ پىرقىلارچۇ بار. بەزى پىرقىلارنىڭ ئۆزى مۇشۇ ئانداق ئايەتلەرنى تۇتۇۋېلىپ، ئاندىن كېيىن ئاللا تائالا ئۆزى قىلىدىكەن. ئۆزى قىلغان بولغاندىكىن، ئۇچۇ بۇ نېمە بولىدۇ؟ ئۇ، مانا ئاللا تائالا ئۆزى يارىتىپ، ئۆزى قىلىپ، مۇشۇنداق ئۆزى قىلىمەن دېگەندىن ئۆزى نېمە بولىدۇ؟ يەنى ئۆزىچۇ قىلىدىكەن. ئىنسانلاردا يەنى دېمەك، ھېچقانداق بىر جۈزئىي ئىختىيارى دېگەن بۇنداق بىر نەرسە يوق دەپ قەدەرىيەلەردەك مۇشۇنداق بىر ئېتىقادلارنىڭ ئۆزىدىكىلەر بۇنى نېمە قىلغان؟ بۇنى مۇشۇنداق ئايەتلەرنىڭ ئۆزىدە بۇنىچۇ ئاساس قىلغان. ئاساس قىلىپ شۇ تۇرۇۋالغان. تۇرغاندىكىن بۇ يەردىكى ئاللا تائالانىڭكى مۆھۈر باستى دېگەن گەپ. يەنى ئاللا تائالانىڭكى بىز مۇنداق چۈشىنىمىزكى، ئاللا تائالا مۆھۈر باستى دېگەن گەپ، يەنى ئۆزىنىڭكى، ئۇلارنىڭكى قەلبىگە مۆھۈر بېسىۋەتتى دېگەن گەپ. ئاللا تائالا شۇ كاپىرنى يارىتىشتىن، يارىتىلىشتىن بۇرۇن نەچچە مىڭ يىل شۇ كاپىرنىڭكى ئۆزىنىڭكى ئاشتاق ئىمان ئېيتقانلىقىنى نېمە قىلغان، ئىمان ئېيتمايدىغان نېمە قىلدى؟ بىلدى. مانا ئاللا شۇ ۋاقىت ئۆزىدە بۇ مەۋجۇت بىر شەيئى بولۇپ، يەنى بىر شەيئى بولۇپ، شۇ شەيئىنىڭكى مانا ئۇ بىر ئەر-ئايال بىر يەرگە كىرىپ، ئۇنىڭكى تۇغۇلۇپ مۇشۇنداق قىلغان ۋاقتىمىزدا، ئاللا تائالانىڭكى بۇ ئىنسان مۇشۇنداق بولىدۇ، مۇنداق بولىدۇ دەپ ھەممىنى لايىھە شەكلىدە بۇنى بىلىپ بولغاندىن كېيىن، ئۇ چاغدا نېمە دەيدۇ؟ ھە، ما ئادەم مۇنداقكەن دەپ شۇ ۋاقىتتا قىلىپ بولغان گەپ. قىلىپ بولغان بۇ يەردە ئاللا تائالا يەنە مەجبۇر قىلغىنى يوق. يەنى ئاللا تائالا ئادەمنىڭ ئەسلى يارىتىلىشىدا مۇشۇنداق يارىتىپ قالدى. قانداقكىن، مانا ھازىرقى دەۋرىمىزدىكىدەك ھەر سانائەت ۋە زاۋۇتلارنىڭ ئۆزى بىر نەرسە چىقارغان بولسا، شۇنىڭدىن تەركىب تاپقان ماددىنىڭ ئۆزى، خام ماتېرىيالنىڭ ئۆزىنى ئۇ چاغ نېمە قىلىدۇ؟ شۇ ئىشلەتكەن، ياسىغان زاۋۇتنىڭ ئىگىلىرى ۋە تېخنىك ئادەملەرنىڭ ئۆزى، ما ماددىنى سالساق، مانىدىن چىققان نەرسە 5 يىل چىدايدۇ. يا ما نەرسە قىلساق، يا 10 يىل چىدايدۇ، يا 2 يىل چىداپ قالىدۇ، دەپ نېمە قىلىدۇ، ئۇنى ئاللىماقاچان بىلىدۇ. بىلگەندىن كېيىن، ھە دەپ ئۆزى رازى بولۇپ، ئاندىن كېيىن بۇنى شۇنداق قىلىپ، ئاندىن زاۋۇتقا سەپ، بۇنى بىرمۇنچە ئادەم ئىشلىتىپ، ئاندىن چىقىرىدۇ. چىقارغاندىن كېيىن، بولمىسا ھەممىسى ئوخشاش. مەسىلەن، ھازىرقى، مەسىلەن، تېلېفون، مۇشۇ سانائەت ماللىرىنىڭكى ھەممىسىنى دەيلى. بۇنىڭكى ئەسلىسى بار، جېڭى بار ۋە ئۇنىڭكى ساختىسى بار. ئاجىزى بار، مەسىلەن، خىتاينىڭ ماللىرىدىن. بۇنى ئاشۇنداق ياسايدۇ. خام ماتېرىيال. ئۇنىڭ ئىشلەتكەن خام ماتېرىيال مانا شۇ. بۇنى ئاپىرىپ بىر ئادەمگە قويۇپ، سەن نېمە ئۈچۈن مانا مۇنداق ياسىدىڭ، ئۇنداق ماسىدىڭ، ھېچكىم چۇ قىلمايدۇ. شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن ئۇلار نېمە قىلىدۇ، ئاندىن ئۆزى، مېلىنى ئۆزى ئۇققاندىن كېيىن، ما مالنىڭ ئۆزىنىڭ چىداش ھەققىنىڭ ئۆزى، چىداش ۋاقتى ئۆزى 5 يىل ياكى 10 يىل دەيدىغان گەپ. رەۋرۇس بىلىدىغان ئادەملەرنىڭ. ماچۇ نېمە دەيدۇ، ئاندىن كېيىن گارانتىيە دەپ ھازىر ھەممە يەردە شۇنداق قىلىپ قويغاندىن كېيىن، بۇنىڭ كاپالەت نېمىسى 5 ئاي، 6 ئاي دەپ قويىدۇ. دېگەندىن كېيىن بۇنى ئاپىرىپ بۇ يەردە ھېچكىم ئۇرۇشقىلى يوق. ھوي، سەن ئۇنداق قىلدىڭ دېگىنى يوق. چۈنكى نېمە ئۇ؟ بىز دەيمىزكى، ئاللا تائالا مانا مۇشۇ ئادەمنىڭكى ما ياساشتىن بۇرۇن بۇ قانچىلىك مانا ياشاپ، بۇنىڭكى ئۆمۈر كۆرگەن، بىلىپ بولغان ئادەملىكىلا بۇلار راست 2 يىل دەۋاتىدۇ، 2 يىل نېمە قىلدى، يەنى بولدى. مانا ئاچۇ 10 يىل دەۋاتىدۇ، ئۇنداق بولغاندىكىن، ۋاي رەسمىي ئالىم ئادەملىكىن دەيدىغان گەپ. ئۇنى ئاپىرىپ بەك نېمە ماھىر كىشىلەركەن دەپ داڭلايدىغان گەپ. بۇ يەردە ئاپىرىپ سەن نېمە ئىش قىلدىڭ بۇنى دېگەنلىكچۇ ئەمەس. شۇنىڭدەك ئاللا تائالا شۇ ئادەمنى قانداق بولدى بۇ ئاشۇنداق يارىتىش دەۋرىنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر ماددىنىڭ ئۆزىدىن، شۇنداق بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىدىن ئۇنىڭ ۋۇجۇدى بار بولۇپ، ئاللا تائالا بۇنى بىلىپ، شۇڭا بۇ يەردە ئىسلامدىن ئىبارەت بولغان مۇتلەق ھەقىقەت ۋە مۇتلەق نېمە ئالىي ھۆرمەتلىك ۋە نېمەتلىك نەرسە بولغان بۇنىڭغا ماسلاشمايدىكەن. ماسلاشماي دۇنياغا كېلىپ قالىدىكەن. مەن بۇنى نېمە قىلدىم، بىلدىم، ئۇنداق بولغاندىكىن بۇ ئىمان ئېيتماي دەپ شۇ ۋاقىت ئۆزىدە ئۇنىڭ ئۈچۈن قۇتراتقان گەپ. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ئاللانىڭ نەقەدەر ئالىم، نەقەدەر خەۋەردار، نەقەدەر كۈچ يېتىدىغانلىقىنى ئۈچۈن بىلدۈرىدىغان گەپ. يەنى بۇ ئەمدى. ۋە سەمئىھىم. ۋەينا ئاللا تائالا ئۇلارنىڭكى سەمئىسىگە مۆھۈرچۇ بېسىۋەتتى دەيدۇ. يەنى مەۋازىئۇھۇ دەپ تەپسىر قىپتۇ. يەنى ئۇلارنىڭكى ئاڭلايدىغان نېمە؟ ئاڭلاشقا. سەمئى دېگەن نېمە؟ ئاڭلاش. ئاڭلاش بولغاندىكى بۇ ئاڭلاش ئۆزى نېمە؟ مەنىۋى نەرسە. ئۇنىڭغا نېمە قىلغىلى بولمايدۇ؟ مۆھۈر بېسىپ ھېچ قىلغىلى بولمايدۇ. يەنى بۇ يەردە دەۋاتقىنى، يەنى ئاللا تائالانىڭكى ئۇلارنىڭ قۇلاقلىرىغا، يەنى ئاڭلاشقا دېگىنى، يەنى ئاڭلاشنىڭكى ئورنى بولغان نېمە؟ ئاڭلاشنىڭ ئورنى بار، ئاڭلايدىغان بىر ئاشۇ ئەزا نېمىلىرى بار. ئۇلارنىڭكى ئۆزى شۇنداق گەپنىڭ ئۆزىنى ئاڭلاپ تۇرىدۇ بولمىسا، ھەقنى ئاڭلايدىغان بىر تەرىپى بولىدۇ. ئۇنى ئاپىرىپ ئاللا ئۇ يەرنى بېسىۋالىدىغان گەپ. بۇ يەردە ئاپىرىپ قۇلىقىنى ھېچقانداق گەپنى ئاڭلىمايدىغان ئۇنداق ھالەتچۇ قىلمايدۇ. ئۇنداقچۇ قىلمايدۇ. شۇنىڭ بىلەن مەنپەئەت ئالالمايدىلار، بۇلار بېسىۋاتقاندىن كېيىن ئانداق بىر نەرسىكى ئاڭلايدىلار، ئۇلار ئۇ نەرسىنى ھەقتىن. ھەقتىن ئاڭلىغان نەرسىنى ھېچقانداق مەنپەئەت ئالالمايدۇ. قانداقكى باشقا مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى مانا ھەقتىن ئىبارەت بولغان قۇرئانى كەرىم، ئاللانىڭكى ۋەھىيسى بولغان، مانا كىتابنىڭ ئۆزى بولغان قۇرئانى كەرىمدىن بىر بۇ ھەق، ھەقتىن ئاڭلاپ ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ مەنپەئەت ئالىدۇ. ئەمما بۇنىڭكى قۇلىقىنىڭ ئۆزى، بۇنى ئاللا تائالا ئاڭلىماس، يەنى ھەقنى ئاڭلىمايدىغان ھەم قالغان نەرسىنى ئاڭلايدۇ. مەۋزۇ دېگەن شۇ. شۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇلار نېمە قىلمايدۇ، ئەنە ئىمانچۇ ئېيتمايدۇ. مانا مۇشتاقچۇ بولىدۇ دەپ مۇشتاق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ۋە ئەبسارىھىم غىشاۋەتۇن. بولمىسا ھازىر دۇنيادا مانا ئىسلامدىن ئىبارەت بولغان بۇ دەۋەتنىڭ ئۆزىنى ئاڭلىمىغان ئادەمچۇ يوق. ھەممىسى نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. ھازىر مۇشۇ تېلېۋىزور، ئىنتېرنېت دېگەنلىدەك مۇشۇ نەرسىلەر، ئۇنىڭدىن باشقا گېزىت، ژۇرنال، شۇنىڭدەك ئىسلام دىنىغا ئالاقىدار بولغان، مەسىلەن، ئەڭ مۇھىم كىتابلار بولغان قۇرئانى كەرىم، ئۇنىڭدىن باشقا ھەدىس كىتابلىرى ۋە ئۇنىڭدىن باشقا ھەر مۇپەككۇر ئالىملىرىمىزنىڭ كىتابلىرىنىڭ ئۆزى مانا باشقا تىللارغا، كۆپ تىللارغا نېمە قىلىقلىق، ئۇنى تەرجىمە شۇ قىلىقلىق. لېكىن ئۇلارنىڭ ئىچىدە شۇنى ئوقۇپ بىر قانچە نېمىلەر بار، مانا كۈندىن كۈنگە ئىمان ئېيتىپ قالىدىغان كىشىلەر بار. يەنە بىر قانچە كىشىلەر بار، شۇنى ئوقۇپ نەچچە قاتار قىلسىمۇ ئۇنىچۇ ئۇنىمايدىغان ئادەملەر بار. بۇلارنىڭكى نېمە ئۈچۈن ئۇنىمايدۇ ئۇلار؟ چۈنكى ئۇلارنىڭكى قەلبلىرىگە ۋە ئۇلارنىڭ قۇلاقلىرىغا ئاللا مۆھۈر چېپىپ قويغان. چۈنكى مۆھۈر بېسىشنىڭ ئۆزىدە ئۇلارنىڭكى مۇشۇ دۇنياغا كەلگەن ۋاقتىدا بۇنىڭكى تەبىئىتىدە ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان مۇتلەق بىر نېمەت گۆھەرنىڭكى نېمىسىگە ماس كەلمەيدىكەن. مۇشۇنداق يارىتىپ قالىدىكەن. ئەمدى بۇنى نېمىشقا ئاشۇنداق قىلسا، ئاللا كۈچ يېتىتتى. لېكىن بۇنى بۇنداق قىلىشنىچۇ ئاللا ئۆزىچۇ بىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ تەقدىر. ئەمدى وعلى أبصارهم غشاوة. يەنى ئۇنىڭدىن باشقا ئۇلارنىڭكى كۆزلىرىنىڭكى بار، كۆزلىرىگە باردۇر بىر پەردە بار دەيدۇ ئەمدى. نېمىنى؟ ھەقنى كۆرمەيدىغانغا بىر نېمە بار؟ پەردىسىچۇ بار. يەنى غطاء بار. يەنى بىر پەردە باركى، كۆرمەيدىلەر ئۇلار نېمىنى؟ شۇ ھەقنى شۇ كۆرمەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى يەنە بۇ يەردە نېمە؟ ئىستىئارە بار. ئىستىئارىنىڭ ئۆزى، مانا غىشا دېگەن نېمە؟ مەسىلەن، ئۆيگە، مەسىلەن، دېرىزىنىڭ ئۆزىگە بىر پەردە قويىمىز. ياكى ئۇ يەر، بۇ يەردە ياتساق، بۇ يەرگە مۇنداق توساق قىلىپ قويىمىز. مەسىلەن، ئۆي سالساق، ئۇنىڭكى ئالدىرىغا، مەسىلەن، ئولتۇرغان جايغا مۇنداق تام ياسايمىز. نېمە ئۈچۈن؟ پەردە بولسۇن، ئايەردىكى ئادەملەر مانىڭ ئىچىنى كۆرمىسۇن دېگەن نېمە ئۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن، بۇ پەردىنىڭ ئۆزىنى، بۇ پەردىنىڭ ئۆزى مۇشەببەھ بىھ بولىدۇ. ئانىڭكى، ئانى كۆرمەي، قۇرئانى كەرىمنى، ئانداق قۇرئانى كەرىم ھەقىقەتنى كۆرمىگەننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مۇشەببەھ بولىدۇ. مۇشەببەھنىڭ ئۆزىنى ئاللا تائالا ئاشۇ ھەقنى كۆرمەي، قۇرئاننى ئاڭلىماي، ئۇ ھەقىقەتتىن ئىبارەت بولغان مانا نەچچە مىليون، تىرىليون ئاللا تائالانىڭكى بار بىر ئىكەنلىكى بولغان دەلىلنى مۇشۇنداق كۆزى كۆرۈپ تۇرىدۇ. مۇشۇنداق دەپ تۇرىدۇ، كۆرۈپ تۇرىدۇ مانا. كۈندىچۇ بار. مانا قۇياش، ئاسمان جىسىملىرى ھەممىنى شۇ كۆرۈپ تۇرىدۇ. كۆرۈپ تۇرغاندىن كېيىن نەچچە مىليون ئادەملەر بۇنى كۆرۈپ ئىمان ئېيتتى. ئەمما بۇنى نېمىشقا ئىمان ئېيتمايدۇ؟ چۈنكى بۇلارنىڭكى قەلبىنىڭ ئۆزىدە مەنىۋى بىر نېمە بار؟ پەردە بار. شۇ مەنىۋى پەردىنىڭ ئۆزىنى قانداقكى ئاللا تائالا نېمە ئوخشىتىۋاتىدۇ؟ ھېسسىي پەردىگىچە ئوخشىتىپ، ئۇ چاغدا مۇشەببەھۇن بىھىنىڭكى مانا ئۇنى نېمە قىلىپ، ئۇ چاغدا ئۇ مۇشەببەھۇن بىھ بولغان ئۇ نەرسە-كېرەكنى زىكىر قىلىپ، مۇشەببەھنى چۈشۈرۈپ، مۇشەببەھنىڭكى لازىمەتلىرى بولغان ھېلىقى نېمە؟ ھېلىقى كاپىر بولغان ئىنسانلار. مانا مۇشۇنچە ئۇنى ئىسپاتلاپ، ئاندىن كېيىن مۇشەببەھۇن بىھىنى ئۇ يەردە زىكىر قىلىپ، مۇشۇنداقچۇ دەيدۇ. دېگەندىكى بۇ نېمە بولىدۇ؟ ئىستىئارە بولىدۇ. يەنى دېمەك، بۇلارنىڭكى بۇنداق قۇلىقى، بۇنداق قەلبى، كۆزىنىڭكى ئۇنداق نېمە بولۇشى، يەنى دېمەك، بۇنىڭكى زاھىرى بولغان ئەزا ئەمەس. يەنى ئۇلارنىڭكى قەلبى دېگەن، مانا قەلبىنىڭ ئۆزىدە گۆش، بۇنى ئاپىرىپ توختىماس قىلىۋەتتى دەپ بېسىپلا ئاپىرىپ ئۇنداق قىلغىنى يوق. شۇنىڭدەك ئۇلارنىڭكى قۇلاقلىرىغا ئاپىرىپ بىر نەرسە چاپلاپلا ئۇنداق قىلغىنى ھېسسىي ئەمەس. بۇ مەنىۋى بولغان، روھىي بولغان، مەنىۋى ۋە روھىي بولغان كۆز، قۇلاق ۋە قەلبتىنچۇ ئىبارەت. بۇنىچۇ نېمە قىلىۋاتىدۇ، ئۇنى دەۋاتىدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا قەلبنىڭ ئۆزى نېمە؟ ئىككى. بىرسى مانا گۆشتىن ئىبارەت بولغان بىر قەلب بولىدۇ. ئۇنىڭدىن يەنە بىرسى ئۇ ئىنسانلارنىڭكى ئۇ مەنىۋى بولغان بىر قەلب بولۇپ، بۇ مېڭىنىڭكى ئورنىدىچۇ تۇرىدۇ. بۇ مېڭىنىڭ ئورنىدىچۇ تۇرىدۇ. بۇ ئۇنىڭكى قەلبنىڭ ئۆزى ئۇنداق دېيىشىنىڭكى ئۆزىدە، چۈنكى ئۇ يۆتكىلىپ تۇرغان ما شەكىلنىڭ ئۈچى شۇ قەلبنىڭ ئىچىدە بولغاندىكىن، بۇ قەلبنىڭ ئۆزى قانداقكى، مانا ئىنساننىڭكى رەسمىي ھاياتىنىڭ ئاساس مەركىزى نېمە؟ قەلب. نېمە قەلب؟ قەلبنىڭكى ئۆزى شۇنداق توختىدى، ئۆلدى دېگەن گەپ. نېمە ئۆلتۈردى؟ ئۇنداق بولغاندىكىن، ئىنساننىڭكى مەنىۋى روھىيىتىدىن ئىبارەت بولغان ئاش قەلبكە ئوخشايدىغان بىر قەلب بار. شۇ قەلبنىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا، ئوبدان بولغان بولسا، ئۇ چاغ ھاياتلىق ئېلىپ كېلىپ، مانا، داۋاملىق ئىنساندەك ياشاپ، مۆمىن بولۇپ، مۇسۇلمان بولىدىغان گەپ. ئەگەر ئۇ نەرسىنىڭ ئۆزى ئۆلگەن بولسا، قانداق بولىدۇ بۇ ئادەمنىڭ قەلبىنىڭ ئۆزى ھەرىكەتتە توختاپ قالغان بولسا، ئۆلۈكتەك ھېچقانداق نەرسە كېرەك كەلمىگەندەك، ھەم ئۇ سېسىپ ئانداق زىيان يەتكۈزگەندەك، ئۇنىڭكى ئۆزىمۇ، كاپىرلارنىڭ ئۆزىمۇ ئۇنىڭغا ئىمان ئېيتماي، ئاشۇنداق ئۆلۈك بولغان بولىدۇ. ئۆلۈك بولغاندىن كېيىن بۇ ئۆلۈكنىڭ ئۆزى ئۆزى بىلەن كەتمەي، ئاشۇ تۇرۇۋەرگەن سېسىپ، ئارقىدىكى ئادەمنى ھەممىنى ۋەيران قىلىپ مۇشۇنداقچۇ قىلغان گەپ. بۇ نېمە ئۇ؟ مەنىۋى بولغان نەرسىدىن ئىبارەت. يەنى ئۇلارنىڭكى مەنىۋىيات، ئۇلارنىڭكى روھىي تەرەپتە بولغان نەرسە مۇشەببەھ. مانا ما نەرسە شۇ، ما ھېسسىي بولغان نەرسە مۇشەببەھ بىھ بولىدۇ. بۇچۇ بولىدۇ. ئەمدى غىشاۋەت دېگەن شۇ. غىشاۋەت دېگەن ئۆينىڭ پەردە. بۇ پەردە بۇ نېمە؟ بۇ مۇشەببەھۇن بىھ. ئەمدى ئاللا تائالانىڭكى كۆزنى ئېتىۋەتتى دېگەن گەپنى نېمە ئۇ؟ مۇشەببەھ. ئۇنداق بولغاندىكىن ئىككىسى ئوتتۇرىدىكى ۋەجھى شەبە نېمە؟ قانداقكى بىر ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق بىر پەردە بولغان بولسا، ئۇ ئادەم يەنە بىر يەردە ئالدى تەرەپنى كۆرمەيتتى. ئۇنداق بولغاندىكىن ما ئادەممۇ مانا ئا نەرسە كۆرمىگەندىكىن ئىككىسىنىڭ ئوتتۇرىسى بىلالماسلىقتىن ئىبارەت بولغان. ئۇنىڭكى راست ياكى يالغان ئىكەن ئۇقالماسلىقتىن ئىبارەت بولغان. بۇ نەرسە نېمە؟ ئىجما بار. جىما بار. يەنى ۋەجھى شەبەغىچۇ بار. ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا جۇغلايدىغان نەرسە شۇ. ھەر ئىككىسى تېپىلىدۇ. تېپىلغاندىكىن ئۇ چاغدا مۇشەببەھنى نېمە قىلغان گەپ، ئۇ چاغدا چۈشۈرۈپ، ئۇنىڭدىكى مۇشەببەھ لازىمنى مۇشەببەھ بىھىگە دەپ، ئاندىن كېيىن دەيدىغان گەپ، بۇنىڭ بىلەن ئىستىئارىچۇ چىقىدۇ ئەمدى. ئىلىم باياننىكى، مائانىنىكى، ئىلىم باياننىكى نېمىسى شۇ. بۇنداق تەسۋىر، بۇنداق بىر ئىپادىلەش قۇرئانى كەرىمدىكى ئالاھىدە نېمە ئۇ؟ بىر ئۇسلۇبى. بۇ ناھايىتى جىق كەلدى قۇرئانى كەرىمدە. شۇڭا ئىلىم بالاغەتنىكى ئىلىم بايان، نېمە؟ ئىلىم بالاغەتنىكى مائانىنىڭكى ئۆزىنى ۋە ئۇنىڭدىن باشقا ئىلىم باياننىكى ئىككىنچى قىسمى بولغان بۇنى بىلىش بەك مۇھىم. نېمە ئۇ؟ بەك مۇھىم. بۇ نېمە دەپ ئاتالدى؟ ئىلمۇل بالاغەت دەپ شۇ ئاتالدى. بۇ قۇرئانى كەرىمدە، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۆزلىرىدە بۇ ئىش ناھايىتى بەك نېمە ئۇ؟ جىق. نېمىشقا؟ چۈنكى دېيىلىۋاتقان گەپنىڭكى كۆپىنچىسى مەنىۋى. مەنىۋى بولغاندىكىن جىق ئادەم بۇنى چۈشىنىپ بولالمايدۇ. چۈشىنىپ بولالمىغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئاندىكىن ئىنسانلار ئەڭ ئۆزى ئۇقىدىغان، چۈشىنىدىغان، ئاشۇنداق ئارىلىشىپ كۆنگەن ئاشۇ بىر نەرسىگە تەمسىل قىلىش ئارقىلىق قانداق قىلدى ئۇنى چۈشەندۈرىدىغان گەپ. چۈشەندۈرۈپ بۇنى ئۇقۇپ، ھە دەپ، مانا نەرسىنى كۆرۈپ ئېنىق بىلگەندىكىن ئانا چۈشەندۈرۈپ، مانا مانا ئوخشايدۇ مۇشۇنداق بولىدۇ دېسەڭ، ھە دەپ ئاندىن كېيىن ئادەمگە رەسمىي بىر چۈشەنچە نېمە قىلىدۇ، ئۇ چاغدا پەيدا بولىدۇ. بۇنىڭ پايدىسى مۇشۇ. ولهم عذاب عظيم. ئەمدى بۇلار مۇشۇنداق ئىمان ئېيتمايدىكەن، ئىمان ئېيتمىسا قانداق بولىدۇ دېسە، ئۇلار ئۈچۈن باردۇر بىر ئازاب باركى، ناھايىتى يوغان ئىدى. دەيدۇ ئەمدى. يوغان ئىدى دېگەن گەپ نېمە؟ ئەزىم دېگەن گەپ يۈكسەك، ئەڭ يوغان، كاتتا بولغان بىر ئازاب بار دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ كاتتا ئازاب قانداق بولىدۇ يوغان دېسە، يەنى دەيدۇ ئىمام سۇيۇتى، قەۋىيۇن دائىمۇن دېگەن گەپ. يەنى كاتتا مەنىۋى بىر نەرسە بۇ ئازابنىڭ ئۆزى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئازابنىڭ ئۆزىنىڭكى مەنىۋى بولغانلىقىدىن بۇنى كاتتا يوغان بۇ ئەمەس. يەنى نېمە دېگەن گەپ؟ بەك كۈچلۈك، داۋاملىق دېگەن گەپ. بىر نەرسىنىڭ ئۆزى مەنىۋى، بىر نەرسىنىڭ ئۆزى بەك كۈچلۈك، داۋاملىق بولسا نېمە بولىدۇ؟ ئەجەب قاتتىقكەن، ئەجەب يوغان نەرسە ئىكەن دەيدىغان مەنىۋى تەرەپتىن شۇنداق سۈپەتلەيدىغان نەرسە بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئازاب شۇنداق بىر ئازابكى، ناھايىتى كاتتا ئازاب دېگىنى، يەنى ئۇ كاپىرلارنىڭ ئۆزى ئۇ دوزاخقا كىرگەن ۋاقتىدا بۇ ناھايىتى كۈچلۈك ئازاب بولۇپ، بەك ئازابلايدىغان، ئەڭ يۇقىرى دەرىجىدە ياتقان بىر ئازاب بولۇپ، بۇ داۋاملىق نېمە قىلىدۇ؟ بولىدۇ. بۇلارغا مەڭگۈ، مەڭگۈ ئۇ يەردىن چىقمايدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بۇچۇ بولىدۇ دېدى. شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ يەردە مۇئمىنلار، مۇسۇلمانلار، مۇتتەقىلەر قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن كاپىرلار قانداق بولىدۇ؟ بۇ ئىككى تەپرىقىنىڭ ئۆزىنى دەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن مۇناپىق بولغان ئۈچىنچى تەپرىقىنىڭ ئۈستىدە باشلايدۇ. ۋە چۈشتى دەيدۇ، مۇناپىقلارنىڭ ھەققىدە، ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر دېگەن ئايەت نېمە قىلدى؟ مۇناپىقلار ھەققىدە چۈشتى. مۇئمىنلار ھەققىدە، مۇتتەقى مۇئمىنلار يۇقىرىدىكى ئالتە ئايەت، مانا، ئايەتلەر چۈشتى. ما كاپىرلار ھەققىدە ئىككى ئايەت چۈشتى. شۇڭا نېمە خۇلاسە بۇ يەردە تۈگىدى. ئەمدى تۈگەپ، ئۈچىنچى بىر تەپرىقە بولدى. ئەمدى سۈرە مەدىنىگە چۈشكەن ئايەت بولغاندىن كېيىن، ئەسلىدە مەدىنىنىڭكى ئالدىدىكى مەككىدىكى ۋاقتىمىزدىكى تەپرىقىدىكى ئىنسانلار ئىككى ئىدى. يا مۇئمىن، مۇسۇلمان ياكى كاپىر بولاتتى. ئۇ چاغدا مۇناپىقچۇ يوقتى. ئۇ چاغدا مۇناپىق يوقتى. چۈنكى ئۇلارنىڭكى، كاپىرلارنىڭكى مەقسىتى ئۇ نېمىدىن، يا ئۇ ھېلىقى مۇسۇلمانلاردىن مەنپەئەت ئالىمەن، مۇنداق قىلىپ دەپ ئالدايمەن دەيدىغان ئۇنداق نېمە يوق. چۈنكى ئۇلارنىڭكى قولىدا پۈتۈن ھوقۇق، پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ھەممىسى بۇنىڭ قولىدا. ئۇنداق بولغاندىكىن كاپىر بولسا ھەممە نەرسە شۇ بېسىپ تۇرۇپ، ئۇرۇپ تۇرۇپ، ئۆلتۈرۈپ تۇرۇپ، ۋەيران قىلىپ، مۇشۇنداق ھەر خىل ئېمبارگونى يۈرگۈزۈپ تۇرۇپ، ئۇ ئىشنى قىلغان گەپ. ئۇ ئىشنى قىلغان گەپ. ئۇنىڭ قارىتا ئۇ مۇسۇلمان ئاجىز بولغاندىكىن ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە قىلماي، قىلىمەن دەپ قىلغان گەپ. ئەمدى مۇسۇلمانلارنىڭ ئۆزى قاچانكى مەدىنەگە كەلدى، مەدىنەگە كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇلارنىڭكى شان-شەۋكىتى رەسمىي كۆتۈرۈلۈپ، ئۇلارنىڭكى ئورنى، ماكانى، ۋەتىنى، دۆلىتى بولدى. دۆلىتى بولغاندىن كېيىن كۈچلاندى دېگەن گەپ. كۈچلەنگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭغا قارىتا، ئاندىن كېيىن ئۈچىنچى سىنىپتىكى ئادەم بۇنىڭغا چىدىيالماي، يەنى كاپىرلار قانداق بولدى؟ ئۆز ئاغزىدا مەن ئىمان ئېيتىپ قويدۇم دەپ، ئەمەلىيەتتە بۇ ھەددىدىن ئېشىپ كەتكەن كاپىر. ئەمدى ئىسلام دىنىغا مەن مۇسۇلمانلارغا ئارىلاشماي تۇرۇپ، ئۇنى ئۇقماي تۇرۇپ، باش يەۋېتىدىغان بىر كاپىر بولسا بىر گەپ. بۇدا كېچىمۇ كۈندۈز مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا تۇرۇپ، قۇرئان ھەدىسنى ئۆزى ئاڭلاپ تۇرۇپ، ھەتتاكى شۇ دەۋرىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر ئىكەنلىكىنى كۆزى كۆرۈپ تۇرۇپ، قانداق قىلىدىغان ئىكەن؟ نىپاقلىق قىلغان گەپ. قەلبىدە ئۇنى ھەرگىز ئېتىراپ قىلمايدىغان گەپ. بۇنىڭكى ئىپادىسى ناھايىتى جىق. نېمە؟ بۇنداق مۇناپىقلارنىڭكى ئىپادىسى ناھايىتى جىق. ئۇنداق بولغاندىكىن بۇنداق ۋاقىتنىڭ مانا مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن ئۆزى ئايرىم بىر مۇسۇلمان بولۇپ چىققان بولسىمۇ، لېكىن ئۇلار ئۇنىڭكى ئىچىدىن ئىككىنچى بىر تەپرىقە، يەنى ئۈچىنچى بىر تەپرىقە بولغان مۇناپىقلار چىقىدۇ. بۇ داۋاملىق بولىدۇ. ئەمما مۇناپىقنىڭكى ئەھۋاللىرى مانا مۇشتاق، مۇشتاق، بۇنىڭكى ئاقىۋىتى ئەڭ ئېغىر. سىلەر مۇناپىق ئىكەنلىكىنى بىز ئۇقمايمىز ئەمدى. بۇنىڭكى ئاللا بىلىدۇ. ئاللا بىلگەندىكى بۇنى ھەممىنى بىلگەن زاتنىڭ ئۆزى مۇناپىقنىڭ قانداق بولىدىغانلىقىنىڭ ئۆزىنى بۇ ئايەتنىڭ ئۆزىدە ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىم ھەر يەرنىڭ ئۆزىدە ۋە ئايرىم بىر سۈرىنىڭ ئۆزىدە بۇنى ئىپادىلەيدۇ. بۇنىڭكى نېمىسى نېمىشقا؟ چۈنكى بۇ مۇناپىقلار تا قىيامەت كەلگۈچىلىك مۇئمىنلارنىڭكى، مۇسۇلمانلارنىڭكى جەمئىيىتىنىڭ ئىچىدە بولىدۇ دەپ بۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ ئاگاھلاندۇرۇۋاتىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇناپىقلار مۇشتا مۇشتا ئىشنى قىلىدۇ. قالغان ۋاقتىدا سىلەر ھە ماقۇل دەپ ئۆزىڭلارغا ئوخشايدىغان ھەقىقىي مۇئمىن، مۇشۇ مۇئمىن مۇسۇلماندەك مۇئامىلە قىلماڭلار. سىلەر ئۇنىڭغا نېمە قىلىڭلار؟ دىققەتچۇ قىلىڭلار دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ئاللا تائالا نېمە ئۈچۈن مۇناپىقنى ياراتمايلا قىلمايلا، ئۇ چاغدا مۇسۇلمانلار، مۇسۇلمانلار ئاشتاق ساپ بولسۇنمامدۇ دېسە، چۈنكى ئاللا تائالانىڭكى ھەكىم دېگەن سۈپىتى بولغاندىكىن، ھېكمەت بىلەن ئىش قىلىدىغان بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بۇنىڭ ئۈچۈن توغرا كەلمەيدۇ. نېمىشقا؟ بىر ئادەمنىڭكى مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ قويۇش بىلەنلا ئۇتتۇلا ئۇنداق، مۇنداق جەننەتكە كىرىپ قالىدىغان ئىش يوق. قانداقكى ھەممە نەرسىنىڭ ئۆزىنىڭكى بىر سىناقتىن ئۆتىدۇ. بۇ سىناق بار. سىناقنىڭكى ئۆزى جەزمەن مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇنى، بۇنى سىناقنى سىناپ، ئاندىن كېيىن ئۆتتىمۇ، ئۆتمىدى دەپ، مۇشۇنداق مۇناپىقلارنى ئۆز ئىچىگە ئەكىرىپ، ئاندىن كېيىن ھەر خىل نەرسە قىلىپ، قاراپ باقسا مۇسۇلماننىڭ ئەھۋالى تۆۋەن، ئەسكى ئادەمنىڭ ئەھۋالىنى ياخشى قىلىپ قويىدىغان گەپ. قىلغاندىن كېيىن بۇ ئېتىباردا ئۇنى رەسمىي توغرا بىر چۈشۈرۈپ، شۇ بويىچە مۇئامىلە قىلسا، ئاندىن كېيىن سىناقتىن ئۆتۈپ، ئاندىن كېيىن تېخىمۇ ئوبدان بولۇپ، ئاللانىڭكى مانا ئەڭ ياخشى يېرى بولغان، مانا مۇئمىن مۇسۇلمانلارغا بەرىكەت بولغان جەننەتكە كىرىدىغان گەپ. شۇڭا مۇشۇنداقچۇ قىلىدۇ ئەمدى. ومن الناس، مۇناپىقلار ھەققىدە دەيدۇ، شۇنداق دەيدۇ. ئىنسانلارنىڭ ئىچىدىن بىر كىشى باركى، دەيدۇ ئۇ كىشى، بىز ئاللاغا ئىمان ئېيتتۇق ۋە قىيامەتكە ئىمان ئېيتتۇق دەيدىغان مانا مۇشۇنداقچۇ كىشىلەرچۇ بار. ئۇ كىشىلەر كىم؟ مۇناپىق. ئىنسانلارنىڭ ئىچىدە دېدى. ئەمدى ئاللا تائالا بۇ يەر ئىنسانلارنىڭ ئىچىدە چىققان مۇشۇنداق بىر تۈركۈم ئىنسان بار دېگەندىن كېيىن، ئىنساندىن باشقا بولغان جىن ياكى باشقىلاردا مۇناپىق يوق ئىكەن. يا جىننىڭ ئۆزى يا كاپىر بولىدىكەن، يا مۇسۇلمان بولىدىكەن. بۇ يەردىكى ئەنناس دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەنناس دېگەن گەپنىڭ ئۆزى ئۇناس دېگەن گەپ بولىدۇ. ئۇناس دېگەن گەپ بولغاندىن كېيىن بۇنى چۈشۈردۇق، ئانا ئېلىپ قالدى دەيدۇ بۇ. ئۇناس دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمىدىن؟ ئىنسىدىن. ئەنەسە يەنۇسى ئىنسىدىن نېمىكەن؟ نېمىدىكەن؟ ئىشقاق قىلىپ چىقارغان. ئەنەسە دېگەن بولدى، ئانەسە يۇنۇسى ئىناسەن. يەنى ئۇنسى ئۇپەت. يەنى بىر-بىرسى بىلەن ئارىلىشىپ، مۇشۇنداق ئىجتىمائىي بولۇپ، بىر يەرگە كىرىپ ياشاشتىن ئىبارەت بولغان نەرسىنى دەيدۇ، ئۇنسۇپەت دەيدۇ. ئۇنسۇپەت، يەنى ئارىلاشتى، ماسلاشتى، بىرگە ئۆتتى دېگەن مەنىدە. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ گەپنىڭ ئۆزىدىن ئەنناس، يەنى ئىناس دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى ئىتتىپاق چىقىپ، ئىنساننىڭ ئەسلى تەبىئىتى قالغان ھايۋانلارغا ئوخشاش چېچىلاڭغۇ ئەمەس، بىر-بىرسى بىلەن بىرلىشىپ، بىر يەرگە كىرىپ جەم بولۇپ، ئەنە ئەر-ئايال بولۇپ، ئۇندىن كېيىن ئەر-ئايالنى ئېلىپ، مۇشۇنداق ئۆي قۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بالىلىرى بولۇپ، مۇشۇنداق داۋاملىق مۇشۇنداق قىلغان بىر نېمە، مەخلۇق. شۇ ئېتىبار بىلەن بۇنى نېمە دېدى ئۇنى؟ ئىناس دېدى. ئىناس دېگەندىكى بۇ يەردىكى ئىناسنىڭ ئۆزىنى ھەمزىنى چۈشۈرۈپ، ئۇنىڭدىكى ئۇنى ئېلىپلا تېگىشتۈرۈپ، شۇڭا نېمە دېدى بۇنى؟ ئەنناس شۇ دېدى. بۇ يەردە ئىنسانلارنىڭ ئىچىدە دېگىنى، يەنى مۇئمىن، مۇسۇلمان بولغان ئىنسانلارنىڭ ئىچىدە دەيدۇ. ما يەردە مىن نېمە تەبئىز. شۇنىڭ ئىچىدىن بەزى بىر ئىنسانلار باركى، مەن مۇئمىن، مۇسۇلمان دەيدىغان. نېمە دەيدۇ ئۇلار ئاغزىدا؟ ۋاي، ئاللاغا ئىمان ئېيتتۇق، قىيامەت زادى ئاللاغا ئىمان ئېيتىشتىن تارتىپ، ئۇنىڭكى ئارىلىقىدا بىر قانچە نەرسە بار. شۇ يەردىن تارتىپ قالغان دېگىلى بولماي، بىز ئاللاغا ئىمان ئېيتقاندىن تارتىپ، تا قىيامەتكە ئىمان ئېيتقاندا مۇشۇنىڭغا ئىمان ئېيتىمىز ئەمەسمۇ؟ دەپ خەقنى ئالداپ، مۇشۇنداق دەيدىغان بىر تۈركۈم ئىنسانلارچۇ بار. دەيدۇ ئەمدى. ۋە بىل يەۋمىل ئاخىر. ئەمدى بۇ يەردە ۋە دېگەن گەپنىڭ ئۆزى بىل يەۋمىل ئاخىر دېگەن مەتۇپ، بىللاھى دېگەن نېمە؟ مەتۇپۇن ئەلەيھ. ئەسلىدە مەتۇپ، مەتۇپۇن ئەلەيھنىڭ نېمىسىدە، ئۇ مەتۇپ بولغان نەرسە مەتۇپۇن ئەلەيھنىڭ ھۆكمىدە بولغاندىكىن، ئەسلىدە بىللاھىدا بى بولغاندىكىن، ئۇنىڭكى كەينىدىكى مەتۇپۇن، مەتۇپنىڭ ئۆزىدە بانى كەلمەسلىكى كېرەك. نېمە ئۈچۈن بانى ئەكەلدى دېسە، بۇ يەردە تەكىت. يەنى ئاللاغا ئىمان ئېيتتۇق، بولۇپمۇ جەزمەن بىز قىيامەتكە ئىمان ئېيتتۇق. قىيامەتنىڭ يەنە بىر ئاخىر دۇنيانىڭ بار ئىكەنلىكىگە ئىمان ئېيتتۇق دېگەندىكىن، ھە، بۇ رەسمىي ئىمان ئېيتقان بولسا، بۇ رەسمىي. دېمەك، ھەر نەرسە قانداق بولۇشىنىڭ ئۆزى ما دۇنيا ياشاشتا، ئا دۇنياغا بولغان ئىمانغا باغلىق. ئەگەر ئۇ دۇنياغا ئىمان يوق بولغان ئادەم ھازىر كاپىردەك مۇشۇنداق ياشايدۇ. ئەمما ئۇنىڭ چۈشەنچىسى قانچىكى چىڭ بولغان بولسا، ئۇلار رەسمىي تەقۋا بولىدۇ. چۈنكى ئۇ يەرنىڭكى ئۆزىدە بىكار دۇنيا ئەمەس. ئۇ دۇنيانىڭ ئۆزىدە بۇ دۇنيادا قىلغان ھەر بىر ئىشنىڭكى ئۆزىنىڭكى ھېساباتىنى بېرىدىغان، مانا ئۇ يەردە نېمە قىلدىڭ، نېمە ئەتتىڭ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ دۇنيادا نېمە قىلدىڭ، نېمە ئەتتىڭ دېگەن ئۇ يەردە سورايدىغان بولغان ھەممە ئادەم قورقىدۇ. قورققاندىكىن شۇ ئېتىبار بىلەن نېمە قىلغان گەپ، مانا ياخشى، يامان، مانا ھەقىقىي تەقۋا ئادەم بۇ يەردە شۇ بولغان گەپ. بۇنداق بولغاندىكىن شۇ كاپىرلار ئانى بىز ئاشتاق قىلىدىغان ئادەم دېگەندىكىن، مۇئمىن نېمە قىلدى؟ ۋوي، ئۆلگەندىن كېيىن بۇ ئادەملەرنىڭ ئۆزى، مانا ئۆلگەندىن كېيىن بىزنىڭ قىلغان ئىشلىرىمىزنىڭ ھەممىسىنى ھېساب بېرىمىز. بۇنىڭ جەزمەن ئىشلىرىمىز، ئىشلىرىمىز، ئىشلىرىمىز دەۋاتىدۇ. دەۋاتقاندىن كېيىن، ھە، بۇ ئادەم ياخشى ئىكەن دەپ قالغان گەپ. ئالداش ئۈچۈن ئاشۇنداق دەيدىغان گەپ. شۇڭا بانى كەلتۈرۈش سەۋەبى شۇ. ئەمدى بىل يەۋمىل ئاخىرى دېگەن گەپ، يەنى يەۋمەل قىيامەتى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. قىيامەتكە ئىمان نېمە قىلىمىز؟ ئىمان كەلتۈرىمىز دېگەنچۇ گەپ بولىدۇ. نېمە ئۈچۈن؟ يەۋمۇل ئاخىر ئەسلى لۇغەت مەنىسى نېمە؟ بىر كۈنكى ئاخىر كۈن ئىدى دېگەن گەپ. ئاخىر كۈن دېگەن گەپ. ئاخىرۇ دېگەن نېمە؟ ئەۋۋەلۇنىڭكى زىددى بولغان ئاخىرۇ. ئۇنداق بولغاندىكىن، ئەۋۋەل بولغاندىكىن ئۇنىڭكى نېمىسى بولىدۇ؟ ئەڭ ئاخىرقى بولىدۇ. ئەڭ ئاخىرقى بولىدۇ دېگەن گەپ ئۇنىڭ نېمىسى بولىدۇ؟ باشلىنىشى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى قىيامەت كۈنىنىڭ ئۆزىنى ئاللا تائالا نېمە ئۈچۈن ئۇنى ئاخىر دەيدۇ دېسە، ئاخىر دەپ ئاتايدۇ دېسە، چۈنكى ئۇ قىيامەت كۈنى ئۆزى نېمىدۇر؟ كۈنلەرنىڭكى ئەڭ ئاخىرقىسىدۇر. نېمە؟ مۇشۇ دۇنيادا ياشاۋاتقان كۈنلەر بار. ئادەم ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭ ئالدىدىكى مانا ئاسمان، زېمىن، قۇياشنى يارىتىپ، ئاشۇ، شۇ يارىتىشى بىلەن، مۇشۇنداق ئايلىنىشى بىلەن ۋۇجۇدقا كەلگەن بىر كۈندۈزى بار. كۈنلەر بار. بۇ يەردە كۈنلەرنىڭ مەنىسى نېمە؟ زامان. نېمە؟ زامان. شۇ كۈندىن ئىبارەت بولغان شۇ زاماندىن تارتىپ، ئۇنىڭكى ئاخىرى، باشلىنىش شۇ يەردە باشلىنىدۇ. ئۇنىڭكى ئاخىرى بولغان بۇ ئاسمان زېمىننىڭكى ئاخىرى، مانا ئەڭ ئاخىرىدا بۇنىڭ ئەجىلى تۈگەپ، شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ ئاخىرلىشىدۇ. شۇ ئېتىبار بىلەن قىيامەت كۈنى ئۆزىنى ھەم ئىنسانلار ئىككىنچى سۇرنى تارتقان ۋاقتىدا ئەزرائىل ئەلەيھىسسالام، نېمە، ئىسراپىل ئەلەيھىسسالام ئىككىنچى سۇرنى تارتقان ۋاقتىدا ئاندىن كېيىن ئىنسانلار قوپىدىغان بىر نېمە؟ يەر، بىر كۈن. شۇ كۈننىڭ ئۆزىنى ئاخىر دەپ ئاتاشلىق سەۋەبچۇ مانا مۇشۇ، دەيدۇ ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ. ئەمدى ئۇ يەردە يەۋمۇل ئاخىر، يەنى ئاخىر كۈنلەر دېگەن گەپ زامان. زامان نېمە ئۇ؟ زامان دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ھازىر بىز ئوقۇۋاتقاندەك، كېچە بىلەن كۈندۈز بولۇش، بۇنىڭكى ۋاسىتىسى بىلەن ئاندىن كېيىن ھەپتە بولۇش، ھەپتە بولۇشنىڭكى بىرسى بىلەن ئاندىن كېيىن ئاي بولۇش، ئاينىڭكى بىر قانچىسىنى بىر يەرگە كېلىش، يىل بولۇش، يىلنىڭ بىر قانچىسى ئەسىر بولۇش، ئەسىرنىڭ بىر قانچىسى ئۆتۈش بىلەن ئاندىن كېيىن شۇ مۇشۇنداق شۇ ئايلىنىدىغان گەپ. مۇشۇنداق ئاسمان جىسىملارنىڭ، قۇياشنىڭ، ئاينىڭ، زېمىننىڭكى مۇشۇنداق ئايلىنىشى بىلەن ۋۇجۇدقا كەلگەن ئاشۇنداق بىر نەرسە ئەمدى ئۇ. بۇ نېمە؟ مەنىۋى بىر نەرسە. ئۇنداق بولغاندىكىن، ما بىر كۈن بولدى دەيمىز. بىر كۈن قانداق گەپ؟ مانا ئەتىسىگە ئاخشام كۆپ ئولتۇرۇپ كەتسە، يەنە بىر كېلىپ، ئەتىسى كۆپ چىقىدۇ. چىققاندىن كېيىن، يەنى نېمە دېگەن گەپ بۇ؟ يەر شارى ئۆزىنىڭ ئوقىدا ئايلىنىپ، مۇشۇنداق نېمە قىلدى ئۇ؟ ۋۇجۇدقا كەلدى دەيمىز. ئۇنىڭدىن كېيىن ئاي دەيمىز. ئاينىڭكى ئۆزىنىڭكى ۋۇجۇدقا كېلىشى نېمە بىلەن بولىدۇ؟ ئاسماندىكى ئاينىڭكى قۇياش ئەتراپىدا مۇشۇنداق 30 كۈن، 29 كۈن ئەتراپ ئايلىنىپ بولىدۇ. ئايلىنىپ بولغاندىن كېيىن شۇ ئايلىنىش جەريانىدا ئەنە ئاينىڭكى ھەر بىر كۈنگە چىققان ۋاقتى بىر كۈننىڭ ئۆزى ئوخشىمايدۇ. كۈن بىر باش چىققان ۋاقتى ئىنچىكە چىقىپ، 15 كۈنگە تولۇق چىقىپ، ئۇنىڭدىن كېيىن ئازلاپ مۇشۇنداق چوق بولىدۇ. بۇ پەقەت نېمە دەيمىز بۇنى؟ ئاي دەيمىز. ئاي. يىلچۇ، يىلنىڭكى ئۆزى قۇياشنىڭكى ئەتراپىدا زېمىننىڭكى ئايلىنىشى بىلەن ۋۇجۇدقا چۈشۈپ كېلىدۇ. بۇ نېمە كېلىدۇ؟ كېلىدۇ. ئۇنىڭدىكى پۈتۈن نەرسە مۇشۇندىن كېلىدۇ. بۇنىڭكى ھەممىسى نېمە؟ زامان. نېمە ئۇ زامان مۇشۇنىڭ ۋۇجۇدقا كەلگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ كائىناتنىڭكى ئەجىلنىڭكى ئەڭ ئاخىرقى ۋاقتى نېمە ئۇ؟ ئاش يەنە بىر ئاخىرقى ۋاقىت شۇ. يەنى ئاش توختاپ، پۈتۈن نەرسە ھەممىسى توختاپ قىلىدىغان بىر كۈن. شۇ قىيامەت كۈنى دەيمىز، شۇنىچۇ ئاخىرقى كۈن دەپ ئاتىشى سەۋەبچۇ، مانا مۇشۇنىڭ نېمە ئىبارەت دەيدۇ ئەمدى. وما هم بمؤمنين. مانا كىشىلەرنىڭ ئىچىدىن بىز ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمان ئېيتقان مۇشۇنداق بىر كىشى بار. دېدى. دېگەندىن كېيىن، وما هم بمؤمنين. ئۇقۇپ قويۇڭلاركى، ئۇلار نېمە ئەمەس، ماھىيەتتە مۇئمىن، ئىشەنمەيدۇ ئۇلارغا. يەنى ئاللا بار، بىر قىيامەت كۈنى ئۆزىدە، مانا بىز قوپۇپ، ما دۇنيانىڭ ئىچىدىن ھېساب بېرىمىز دەيدىغانغا نېمىسى يوق، ئۇلارنىڭكى ئىمانىچۇ يوق، ئىشەنچىسى يوق. مانا مۇنداق كىشىلەر ئۇ دەيدۇ. مۇناپىقلارچۇ شۇ. مانا ھازىرقى دەۋردىكى مۇناپىقمۇ شۇ. بۇ مۇناپىق ئۆزى بىز بىلەن بىللە تۇرۇپ، ما يەردە ناماز ئوقۇپ قويۇپ، ئۇ بىر يەردە نېمە قىلىپ قويۇپ، ۋاي دەپ گەپ قىلىپ قويۇش بىلەن ئۇ مۇئمىن بولۇپ كەتمەيدۇ. ئۇ تېخى ئۇلار، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدەك ئۇلارغۇ شۇنداق قىلاتتى. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئىسلام دىنىمىزنى قوغدايمىز، كاپىرلارنى يوق قىلىمىز دېگەن ئۇرۇشقا قاتنىشتى. شۇ مەيدانغا چۈشتى. شۇنداق تۇرغۇن بۇلارنىڭكى ئىچىدە نېمە بارتى؟ ئاشۇنداق مۇناپىق بارتى. مانداق مۇناپىققۇ. مىسال ئۈچۈن شۇ. رؤيا فيه معنى من دەيدۇ. مەنا مەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا ومن الناس من يقول دېدى. ئادەملەرنىڭ ئىچىدە شۇنداق بىر كىشى باركى دەيدۇ، ئۇ كىشى آمنا بالله دەيدۇ دېدى. بۇ يەردە يەقۇل دېگەن نېمە؟ مۇپرەت. يەقۇلنىڭ تەكتىدىكى زېمىر نېمە يانىدۇ؟ مەن يانىدۇ. مەن ئۇ يەردە ئۆزى نېمە بولىدۇ؟ مۇپرەت بولىدۇ. مۇپرەت بولغاندىن كېيىن ئاللا تائالا يەقۇلۇنە دېمەي، بۇ يەردە نېمە دېدى؟ يەقۇل دېدى، بۇ يەردىكى لەپزىي ئېتىبارى بىلەن يەقۇلۇچۇ دېدى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن نېمە دېدى؟ وما هم بمؤمنين دېدى. ۋە ئەمەس ئۇلار، يەنى ئاماننا دېگەن كىشى دېدى. مۇپرەت بولغاندىن كېيىن بۇ جەمئىي بولۇپ قالدى. نېمە ئۈچۈن جەمئىي كەلتۈردى بۇ يەردە؟ نېمە ئۈچۈن جەمئىي كەلتۈردى؟ مۇپتىدا، مۇپرەت بولسا خەبەرمۇ مۇپتىدا، نېمە؟ مۇپتىدا، نېمە؟ مۇپتىدانىڭ مۇپرەت بولسا خەبەر مۇپرەت، جەمئىي بولسا جەمئىي كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئا يەردە مۇپتىدانىڭ ئۆزى نېمە بولدى؟ ئۇ يەردە زېمىر پائىلنىڭ ئۆزى ئا يەردە بۇ نېمە بولغان بولدى؟ ئۇ يەردە مۇپرەت بولغان بولدى. ما يەردە نېمە ئۈچۈن خەبەر جەمئىي بولدى دېسە، ما جەمئىي بولۇشنىڭ ئۆزىدە رىئايە قىلىندى. بۇ ھۇم دەپ مۇشۇنداق كەلتۈرۈشتە مەننىڭكى جەمئىي مەنىسىنى. نېمە؟ مەننىڭ ئۆزى ھەم مۇپرەت، ھەم جەمئىي، ھەم تەسنىيە ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئىشلىتىدۇ. بۇنىڭكى لەپزىسى نېمە؟ نېمە ئۇنىڭ لەپزىسى؟ مەبنىي. زېمىننىڭ ئۈستىگە، ساكىننىڭ ئۈستىگە مەبنىي بولغان بىر ئىسىم نېمە؟ مەۋسۇل. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى ئانىڭكى لەپزىسى ئانداق دەپ مۇپرەت بولسىمۇ، لېكىن مەنىسى ئۇ جەمئىي بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ۋە دەيدىغان يەرنى ھۇم دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلدى؟ يۇئمىنۇن دەپ مۇشۇنداقچۇ كەلتۈردى دەيدۇ. ۋە يەقۇلۇنۇ ۋە مىنەن ناسى مەن يەقۇلۇ. يەقۇلۇ دېگەن ئاش ئايەتنىڭكى زېمىرىدا ئۇنىڭكى لەپزىسى رىئايە قىلىندى. لەپزى نېمىسى شۇڭا؟ يەقۇلۇنە دېمەي، ئۇنىڭ لەپزى مۇپرەت بولغاندىكىن يەقۇلۇ دەپچۇ مۇشتاق دېدى. سىز ئاپىرىپ ئانى مۇپرەت، مانىدا جەمئىي كەلتۈرۈپ قويۇپتۇ، زىت قىلىپ قالمامدۇ دېمە. دەيدۇ. مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا بىر لەپزىنىڭ ئۆزى، شۇ چاغنىڭ ئۆزىدە زېمىر كېلىپ قالغان بولسا، ئۇ ئېتىباردا ئىككى خىل زېمىر كەلتۈرۈشكە بولىدۇ. بىرسى، لەپزىي ئېتىبار بىلەن ئۇ مۇپرەت بولغاندىكىن مۇپرەت زېمىر، ئىككىنچىسى مەنىي ئېتىبار بىلەن ئۇ جەمئىي بولغاندىكىن جەمئىي زېمىر كەلتۈرسەكچۇ بولىدۇ. بۇ نېمە؟ نەھۋىينىڭكى قائىدىسى. مۇشۇنداق دەيدۇ. ئەمدى مۇئمىنلار مۇشتاقكەن، مۇئمىنلار ئاللاغا ئىمان ئېيتىپ، قىيامەت كۈنىگە ئىمان ئېيتىپ، ئاغزى دەپ قويۇپ، ئۇلارنىڭكى قەلبىدە ئۇنىڭغا نېمە قىلمايدىكەن، ئۇنىڭغا ئىشەنمەيدىكەن دېگەن گەپچە چىقىدۇ. بۇ خۇلاسە مۇشۇ. يەنى كاپىر دېگەن گەپ. كاپىردىن ئۆتە كاپىر بۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇلارنىڭكى ئۆزى شۇنداق بولسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى بۇلارنىڭكى بۇنداق قىلىشتىكى سەۋەب نېمىشقا شۇنداق قىلىدىغاندۇ؟ نېمىشقا شۇنداق قىلىدۇ بۇلار؟ يا كاپىر بولغان كاپىر يۈرسۇنمامدۇ؟ يا ئىمان ئېيتىپ مۇئمىننىڭ سېپىنىڭ ئىچىدە تۇرۇپ، مۇئمىن دېگەنكىن قەلبىدە مۇئمىن بولۇپ، پۈتكۈل ۋۇجۇدىنى ئىسلام دىنىغا مۇشۇنداق ئۆزىنى ئاتىغان بولسا بولمامدىسىمىتى؟ نېمىشقا بۇنداق قىلىپ قالىدۇ بۇلار؟ نېمىشقا مۇشۇنداق ئىشنى قىلىپ قالىدۇ بۇلار؟ دېسە مۇنداق دەيدۇ. يخادعون الله والذين آمنوا. ئۇلار مانا ئاللا ۋە مۇئمىنلارنى ئالدايدۇ دەيدۇ. وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. بۇلار بۇ ئىشنى قىلىشقا سەۋەب، ئاللا، ئاللانىڭكى رەسۇلى نېمە قىلىدىغان گەپ؟ ئۇنى ئالدايدىغان گەپ. نېمە قىلىدۇ؟ ئالدايدۇ. ئالداپ، ئۇنىڭدىن مەنپەئەتچۇ ئالىدىغان گەپ. مەن مۇشۇنى دەپ مۇشۇ ئىشنى قىلىدۇ بۇلار. مۇشۇنى دەپ ئاشۇنداق مۇناپىقلىق قىلىدۇ دەيدۇ. يەنى قانداق ئالدىشىشنىڭ ئۆزى بىر نېمەسىنى خىلاپىنى ئاشكارا قىلىش بىلەنكى يوشۇردى ئۇلار ئۇ نەرسىنى كۇفردىن. كۇفردىن يوشۇرغان بىر نەرسە بار قەلبى، كاپىر. بۇنىڭكى خىلاپى بولغان، ئىماننىڭكى قىلىقلىرى بولغان، مۇسۇلماننىڭ قىلىقى بولغان بۇنى نېمە قىلىدۇ ئۇلار؟ بۇنىچۇ ئاشكارا قىلىدۇ. مۇشتاق قىلىش بىلەن گۆللەيدۇ دەيدۇ. مۇشتاق قىلىپ. ئۇنىڭ قەلبى نېمە؟ كاپىر. قەلبىنىڭ ئۆزى كاپىر بولغاندىن كېيىن، ئەمەلىيەتتە مۇسۇلمانلارنىڭ ئىش قىلىپ، ناماز ئوقۇپ، زاكات بېرىپ، ھەج قىلىپ، جامائەتنى ھوي دەپ ئاشۇنداق ناماز بىر يەرگە چىقىپ قويۇپ، مۇشتاقچۇ قىلىدۇ. قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى خەقنى گۆللەپ ئۇقمايدۇ بۇلار، بىلمەيدۇ بىز تۆت بۇلار دەپ بىز ناھايىتى نېمە قىلىپ كېتىپ مۇشتاقچۇ قىلىدۇ. ئەمدى شۇنداق قىلسا راست ئاشۇنداق گۆللىيالامدا؟ ئەمدى خەدە دېگەن نېمە؟ بۇ گۆللىدى دېگەن گەپ. ئەمدى بۇلار ئاشۇنداق قىلالامدۇ، راست شۇنداق گۆللىيالامدۇ دېسە، بۇنى دەيدىكى ئاللا تائالا، ۋەما يەخدەئۇنە ئىللا ئەنفۇسەھۇم. بۇلار پەقەت ئۆزىنى ئالدايدۇ دەيدۇ. ئاللا مۇئمىن، ئاللا ۋە مۇئمىنلارنى ئالدايمەن دەپ قويۇپ، ئۆزىنى ئالدايدۇ دەيدۇ ماھىيەتتە. نېمىشقا؟ چۈنكى ئۆزىنى يا ئۆزىنى ئالدىشىنىڭ ئۆزى، ئۇلارنىڭكى ئالداشنىڭكى ۋابالى، ئۇلارنىڭكى ئالدامچىلىق قىلغانلىقىنىڭ جازاسى قايتقۇچىدۇر، ئۇلارغىچۇ قايتىدۇ. ئاشۇ گۆللەپ مۇناپىقلىق قىلىپ، ئالداپ ئاشتاق قىلغاننىڭ جازاسى ھامان بىر كۈن ئاشكارا بولۇپ، ئۇنىڭكى جازاسى ئۆزىگىچۇ ياتىدۇ. ھە، مۇناپىق جاسۇسكەن دەپ، مەن ھەممە تەرەپتىن، ما مۇئمىنلار تەرەپتىنمۇ ئۇنداق، كاپىرلار سەن ئۇقتۇرۇپ قويسەن دەپ، ئۇنى چىقىپ قالسىمۇ، ئۇنى سەن ئۇقتۇرۇپ قويسەن، ئۇنى ئاپىرىپ ئۆلتۈرۈپ، ما يەردىكى سەن مانا قىل دەپ ئۆلتۈرۈپ ئۆزىگە يانىدۇ دەيدۇ. مۇنداق ئىش. نېمىشقا دېسە، لىيەدفەئۇ ئەنھۇم ئەھكامەھۇ دۇنيەۋىيەتتە دەيدۇ. ئەھكامەھۇ دۇنيەۋىيەتتە. نېمە ئۈچۈن بۇلار ئۆزىنىڭكى قەلبىنىڭ ئىچىدىكى نەرسىنىڭكى زىتتىنى ئاشكارا قىلىش ئارقىلىق بۇنداق ئادەمنى نېمە، ئالداپ مۇشتاق قىلىدۇ دېسە، ئۇلار ئۆزىنىڭكى دۇنياۋى ئەھكاملىرى بار. يەنى دۇنياغا مەنسۇپ بولغان بىر مۇنچە مەنپەئەتلىرىچۇ بار. ھۆكۈم، ئادىل بولغان، مانا قىلىپ پايدىلىنىمەن، ئۇنداق قىلىمەن، مانا بۇ مۇسۇلمانلارنى يوق قىلىمەن، مۇشۇنداق ئۆرلەپ كېتىپ بارىدۇ، تەرەققىي قىلىپ بارىدۇ دەپ، مانا مۇشۇنداق قىلغان دۇنياۋى نېمىلىرى بار، بۇلارنىڭ ئىشلىرى بار. شۇ ئىشنىڭكى ئۆزىدىن ئۇلار نېمە قىلماقچى؟ ئۆزىنىچۇ مۇداپىئە قىلماقچى. ياكى ئۇلارنىڭكى دۇنياۋى ئەھكاملىرىدىن. يەنى دۇنياۋى ئەھكام نېمىتى؟ ئالىنىڭكى ئۆزى مەن ئاشتاق قەلبىمدىكى مەخپىي نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مەن ئۇنى زىتتىنى دېمىسەم، مۇسۇلمان بولۇپ ناماز ئوقۇپ مۇنداق قىلمىسام، بۇ بۇلارغا كېلىدىغان نېمە بار؟ بىر جازا، بىر جازاچۇ بار. يا ئۆلتۈرىدۇ، يا تۇرمىسا تاياق يەيدۇ. ئۇنى بىز، مەن ئۆزۈمنى قوغدايمەن دەپ، ئاشۇنداق ئۆزىنىڭكى قەلبىدىكى نەرسىنىڭكى زىتتى بولغان، ئاشۇنداق مۇسۇلمانلارنىڭ نېمە ئىش قىلسا ناماز ئوقۇپ، زاكات بېرىدىغان مۇشۇنداق ئىشلارنىچۇ قىلىدۇ. قىلىشتىكى سەۋەبچۇ مۇشۇ، بۇنىڭ ئالداشقا سەۋەب. ئالداش سەۋەب شۇ. چۈنكى دۇنيادىمۇ ئالدانغان ئادەم شۇنداق قىلىدۇ. نېمىشقا؟ ئالدىغان ئادەم شۇنداق قىلىدۇ. ئالدىغان ئادەم ئالدىشىنىڭ ئۆزىدە، ئا ئادەمنىڭكى روھى پسىخولوگ نېمىسىنى تۇتۇۋېلىپ، ئۇقۇۋېلىپ، ئۇ ئادەم ياخشىچاق بولىدىغان گەپ. ئەمما بۇ ئادەمنىڭ قەلبىنىڭ ئۆزىدە نېمە ئۇ ياخشى ئەمەس، ئانى رەسمىي زىيان يەتكۈزۈپ، يا پۇلىنى، يا بىر نەرسىنى ئېلىۋېلىش. ئېلىۋېلىش بولغاندىن كېيىن، قانداق قىلىپ ئاشۇ قارشىدىكى ئادەمنىڭكى ئاشۇ روھىي پسىخولوگ ئەھۋالى شۇنىڭغا ئوخشاش، شۇنداق بىلەن بولىدۇ، تەقۋا بولىدۇ، ئاندىن كېيىن راستچى بولۇپ كېتىدۇ، سۇبھاناللا دەپ كېتىدىغان گەپ. دەپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئا ئادەم نېمە دەيدۇ؟ ھە، ياخشى ئادەمكەن، بۇ ئادەم يالغان گەپ قىلمايدىكەن، ئۇنداق بولغاندىكىن مانا مەن ئالاي دەيدىغان گەپ. ئالغاندىن كېيىن ھېچقانداق ساختىكارلىق قىلمىغۇدەك بۇ ئادەم راست دەيدىكەن دەپ، شۇنىڭ بىلەن ئاشۇنىڭدىن قېچىپ، ئاندىن كېيىن مائاشنى چۈ دەيدىغان. بۇ دۇنيادا بۇ ئالدامچىلار شۇ. شۇنىڭ بىلەن ئۇلار، مانا بۇنىڭكى ۋابالى، مانا ئۇلارغا يېنىپ، ئۇلار رەسۋا بولىدۇ دۇنيادا ئاللانىڭكى، مانا مانا ئاللا تائالانىڭكى مۇتتەلى قىلىشى بىلەن ئۇلارنىڭكى، ئۇنىڭكى نېمىسىنى، نىيىتىنى. مانا ئاللا تائالا ئۇلارنىڭكى نىيىتىنى ئۆزىنى ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ دۇنيادا ئۇنى مۇتتەلى قىلىپ، ئۇنى رەسۋاچۇ قىلىدۇ. ھە، نىيىتىڭچۇ سەن ئۇ نېمە ئەمەس، ئاغزىڭ ئۇنداق بولسا سەن كاپىر دەپ مۇشۇنداق قىلىدۇ. بىر نېمەسىگە بىنائەنكى نېمە قىلدى ئۇ؟ مانا يوشۇردى، ئۇ مۇناپىقلار ئۇ نەرسىنى نېمە قىلدى؟ يوشۇردى. يوشۇرغان نەرسىگە ئاساسەن ئاللا تائالا ئۇلارنىڭ نىيىتىنى رەسۋا قىلىپ، ئۇ چاغدا شۇ رەسۋا قىلىدۇ. ۋە ئاللا تائالا ئاندىن كېيىن ما دۇنيا رەسۋا قىلغاندىن باشقا، ئاللا تائالا ئۇلارنى ئاخىرەتتە نېمە قىلىدۇ؟ جازالايدۇ. مۇشۇنداق قىلىدۇ. قىلغاندىكىن ما دۇنيادا ھامان بىر كۈنى بۇنىڭكى نىيىتىنى ئاللا تائالا ئاشكارا قىلىۋاتىدۇ. ئۇقۇپلا قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە رەسۋا بولغاندىن باشقا، يەنە ئۆلگەندىن كېيىن بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئازابلىنىدۇ. ئازابلانغاندىن كېيىن يەنە دېمەك، بۇلار ئاللانى ۋە مۇئمىنلارنى ئالدىدىم دەپ مۇنداق قىلىشنىڭ ئۆزى ماھىيەتتە ئۆزىنىچۇ ئالدىغانلىق. ئۆزىنى ئالدىغانلىق، ئۇنىڭكى جازاسى ئۆزىگىچۇ يېتىدۇ دەيدۇ. مۇشۇنداقچۇ شۇ. دەيدۇ ئەمدى. وما يشعرون، يەنى يعلمون أن خداعهم لأنفسهم دەيدۇ. يەنى بىلمەيدۇ ئۇلار. ئەسلى شعر يشعر، شۇئۇر دەپ كەلسە سەزدى دېگەن مەنىدە. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى بەش سەزگۈ ئەزانى ئىشلىتىش ئارقىلىق ۋۇجۇدقا كېلىدىغان بىر ئىلىم بار. مانا ئۇلارنىڭكى بۇنداق بىر ئۆزى ئالدىنىپ قالغانلىقىنى، ئۆزىنى ئاقىۋىتىنىڭكى مۇشۇنداق بولىدىغان ئىشنى ئۇلار سېزەلمەيدۇ دەيدۇ. چۈنكى بۇلارنىڭكى سېزىش قۇۋۋىتى نېمە ئۇ؟ پۈتۈنلەي پالەچ ھالەتكە كەلگەن. پالەچ ھالەتكە كېلىپ، ئاندىن كېيىن كىچىككىنە ئۆزىنىڭ ئالدىدىكى يېقىن پايدىنى دەپ، ئاندىن كېيىن بۇ ئىشنىچۇ قىلىدۇ دەيدۇ. بۇ يەردە وما يعلمون دېيىشنىڭكى ئۆزىگە وما يشعرون دېيىشكە شۇ. بىلمەي دېگەن بولسا، بەش سەزگۈ. يەنى بۇلارنىڭكى ئەسلى ئىنسانغا نېمىگە ۋۇجۇد كېلىدۇ؟ بەش سەزگۈ ئەزانى ئىشلىتىش ئارقىلىق بۇ ئادەمگە ئىلىمچۇ ۋۇجۇد كېلىدۇ. ئۇلار نېمە قىلىدۇ؟ ۋۇجۇد كېلىدۇ. يا ئىلىمنىڭكى پەيدا بولۇشىنىڭ سەۋەبى بەش سەزگۈ ئەزادىن ئىبارەت بولغان ئىنسان ۋۇجۇدىدىكى بۇنى ئىشلىتىش ئارقىلىق ئاندىن ئىلىمچۇ ۋۇجۇد كېلىدۇ. كەلگەندىن كېيىن يەنە دېمەك، ئۇ يەردە سەۋەب بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسەببەب ۋۇجۇدقا چىققان گەپ. يەنى دېمەك، بۇلارغۇ مەيلى، ئىلىمغۇ مەيلى، بۇنىڭكى سەۋەبى ئامىل بولغان سېزىم قۇۋۋىتىنى تارتىپ ئىشلىمەسلىك دەيدۇ بۇلار. نېمە قىلمايدۇ؟ ھەقنى كۆرمەيدۇ يەنى. بولمىسا ئىشلىتىدۇ، ھەقنى ئاڭلىمايدۇ، ھەقنى سۆزلىمەيدۇ، ھەق تەرەپتە تۇرمايدۇ، ھەم سېزىپ، ھەم پۇراپ ئۇنىمۇ بىلەلمەيدۇ. مۇشۇنداق مەنىۋى بولغان ئەزالىرىنىڭ ئۆزى ھەممە نېمە پالەچ. پالەچ بولغاندىن كېيىن ئۇ يەردە ئىلىم دېگەن نەرسە يوق دېمەكچى ئەمدى. يەنى بىلمەيدۇ دېگىنى، يەنى شۇئۇر قىلىپ سېزمەيدۇ دېگىنى، بىلمەيدۇ شۇنىڭغا جەزمەن ئۇلارنىڭكى، ئۇلار ئۇنىڭكى ئالدىشى ئۆزىگىدۇر دېگەنلىكىنى نېمە قىلمايدۇ، بىلمەيدۇ. نېمە قىلمايدۇ، بىلمەيدۇ. ئەگەر بىلىپ قالسا، بۇلار شۇ ئىشنى قىلامدا؟ نېمە ئۈچۈن نىپاقلىق قىلىدۇ؟ نېمە ئۈچۈن مۇناپىق بولىدۇ؟ چۈنكى ئۆزىگە ئاقىۋەتتە كېلىدىغان، دۇنيادا رەسۋا بولۇپ، ئۆلگەندىن كېيىن دوزاخقا كىرىدىغان نەرسىنى شۇ بىلمەيدىغان گەپ. بىلمەي مۇشۇنداق قىلغان گەپ. ئەمدى بۇ يەردە ئەمدى لۇغەت مەنىسى دەۋاتىدۇ. يخادعون الله والذين آمنوا دەپ. بۇ يەردە خادەئە يخادع مخادعة دەپ كەلگەن بولسا، فاعل يفاعل مفاعلة دېگەن بابتىن، بۇ بابنىڭكى ئۆزى ئەسلى ئىككى نەرسىنىڭ ئۆزى مۇشتەرەك بىر خىللىقنىڭ ئۆزىدە مۇشتەرەك بولغان بولسا فاعل بابىغا چۈشىدۇ. مەسىلەن، قاتەلە، ئۇرۇشتى دەيمىز. مەسىلەن، ھارەبە ھەم قاتەلەمۇ دەيدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا، زارەبە، ئۇرۇشتى. تامام، ئۇرۇشتى، كالەمە، گەپلەشتى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ قاتاردا ئىككى ئادەم گەپلىشىشتىن ئىبارەت بولغان گەپنىڭ ئۆزىدە بۇ ئادەم نېمە بولدى؟ بۇنىڭ ئورتاق بولدى دېگەن گەپ. ئورتاق بولغاندىكى شۇ. ئۇنداق بولغاندىكىن، خادەئە يخادع دېگەن گەپ، يەنى ئاللانى بۇلار نېمە قىلدى؟ ئالدىشىدۇ. يەنى نېمىلەر؟ مۇئمىنلارنى ئۆزى، مۇناپىقلار ئاللانى ئالدايدۇ. ئاللا مانا نېمىنى ئالدايدۇ؟ بۇلار مۇشۇنداق بىرسى ئالدىش، مۇشۇنداق قىلىدۇ دېگەن گەپ. لېكىن بۇ ئاللا ئالدايدىغان ئۇنداق بىر زاتچۇ ئەمەس. نېمە قىلمايدۇ؟ ئاللا ئالدىمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى يخادعوننىڭكى مەنىسى بۇ يەردە نېمىدۇر؟ بىر تەرەپتىن بولدىكى، بۇنىڭكى سۇلاسى مەزىد بولغان بولسىمۇ، لېكىن بۇنىڭكى مەنىسى بولغان خەدەئە يەخدۇدىن ئىبارەت بولغان سۇلاسى مۇجەررەتنىڭ مەنىسى دەپچۇ ئالىمىز بۇ يەردە دەيدۇ. مەسىلەن، بۇ شۇنداق ئىش بارمۇ؟ نەدە بار؟ دېسە دەيدىكى، عاقبت اللص دەيدۇ. نېمە دەيدۇ؟ مەن ئوغرىنى جازالىدىم دەيدۇ. بۇنداق بولسا، ئاقەبە يۇئاقىبۇ مۇئاقەبەتەن دەپ كەلگەن ۋاقتىمىزدا، ئۇ چاغدا پائەلە بابىدا كەلگەن ئىككى نەرسە مۇشتەرەك بولغاندىكىن، بىز نېمە دېگەن گەپ يەنى بۇ؟ ئىككى تەرەپنىڭ ئۆزى بىر ئىشنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر-بىرسى قىلىشىپ، نېمە قىلىشتۇق، ئازابلاشتۇق، جازالاشتۇق دېگەن گەپ بولىدۇ. لېكىن ئۇنىڭ مەنىسى شۇ. لېكىن ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭ ئۆزىدىمۇ ئۇنداق گەپنى ئىشلەتمەي، پائەلە بابىدا كەلگەن ئاشۇ گەپنى ئىشلىتىش ئارقىلىق ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پائەلە بابىدا ئاشۇنداق كەلسىمۇ، بەزى ۋاقىت ئۆزىدە سۇلاسى مۇجەررەتتە بولغان ئەقەبە دېگەن مەنىدە كېلىش ئارىدىن ئىشلىتىدىغان مۇشۇنداقچۇ بار. ئۇنداق بولغاندىكىن يۇقارىدا ئۇ دېگەن گەپ سۇلاسى مۇجەررەتنىڭ نېمىسى ئۇ مەنىسى دەيمىز دەيدۇ. ئەمدى ۋە زىكرۇللاھى فىھى تەھسىنۇن دەيدۇ ئەمدى. ئاللا تائالانىڭكى مېنىڭ بۇ يەردە نېمە قىلىشى، زىكىر قىلىشى نېمىدۇر؟ ئۇ تەھسىندۇر. بۇ يەردە ئاۋۇلار ئاللانى ۋە مۇئمىنلارنى ئالدايدۇ دېدى. ۋەما يەخدەئۇنە ئىللا ئەنفۇسەھۇم. يەنى ئاللانىڭكى ئۆزىنى ئالدايدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدى بۇ يەردە، بۇ گەپنىچۇ دېدى. ئەمدى مۇشۇنداق دېگەن بولغاندىكىن، يەنى بۇ يەردە ماجاز بار دېگەن گەپ. يەنى ئاللانى ئالدايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ ئالدانغان ئادەمنىڭ ئۆزى بىر نەرسە بىلمەيدۇ. نېمە قىلىپ قالدى بىلمەي، شۇڭا ئانا نېمە قىلىپ قويدى، ئىشتىك يامان بولغاندىكىن ماۋۇ. ئۇ يەردە ئاللانى ئالدايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى گەپنى چىرايلىقلاشتۇرۇپ، ئۇ يەردە بىر ماجاز بولۇپ، گويا ئۇلارنىڭكى ئۆزىنى قىلىۋاتقان ئىشنى ئۆزىگە ئاساسەن ئالدىغانلىق بولۇپ ھېسابلاپ، چىرايلىق كۆرسىتىپ مۇشۇنداقچۇ دېگەن گەپ. بولمىسا، ئەمما بولمىسا، ماھىيەتتە ئاللا نېمە قىلالمايدۇ، ئۇلار ئالدىيالمايدۇ. نېمە قىلىدۇ؟ ئاللا ھەممە نەرسىنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن، ئاللا ئۆزىنىڭ كۆڭلىدە بىز ئاللانى مۇشۇنداق، يەنى مۇئمىنلارنى ئالداپ، ھېلى قەلبىدىكى نەرسە كېرەكنى ئۆزىنى دېمەي، سىرتقى نەرسە كېرەكنى، مۇشۇنداق ئۇنىڭ زىددى بولغان نەرسە دېگەندىن كېيىن ئۇقمايدۇ دەپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن، ھە، سىز ئۇقمايمەن دېگەندەك، مانا مۇشۇ گەپنى چىرايلىقلاشتۇرۇپ، مانا نېمە قىلغان، ماجازىي شەكىلدە مۇشۇنداقچۇ دېگەن بۇ گەپنى دەيدۇ ئەمدى. ۋە يەنە بىر قىرائەتتە ۋەما يەخدەئۇندۇر. ئەمدى بۇ يەردە يۇخادىئۇنەللاھە ۋەللەزىنە ئامەنۇ ۋەما يۇخادىئۇنە ئىللا ئەنفۇسەھۇم ئىكەن. ما ئوقۇۋاتقان بىر قىرائەتتە. ئەمدى ما يەردە دەيدۇ، يەنە بىر قىرائەتتە دەيدۇ سۇيۇتى رەھمەتۇللاھى ئەلەيھ، يۇخادىئۇنەنىڭ ئۆزىنى ۋەما يەخدەئۇن دەپ ئوقۇيدىغان بىر قىرائەتچۇ بار. ئۇ نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەسلى ئۇ ھېلىقى مۇخادەئەتنىڭكى سۇلاسى مۇجەررەتى بىلەن مەنىچۇ كەلدى دېگەنلىكچۇ بولمايدۇ. بولمىسا، نېمە بولدى يۇخادىئۇن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆز-ئۆزى بىرسى ئالدىشىدۇ دېگەن گەپ. بۇ يەردە ئالدىشىدىغان گەپ يوق. ئۇنى شۇڭا سۇلاسى مۇجەررەت مەنىدە بىر تەرەپتە بولىدۇ دەپ دەيمىز دەيدۇ. ئەمدى فى قۇلۇبىھىم مەرەزۇن. يەنە بىرسى، بۇلار نېمە ئۈچۈن مۇشۇنداق، مانا، ئاي، مۇئمىنلارنىڭ ئىچىدە ياشاپ تۇرۇپ، ئاغزىدا ئىمان ئېيتتۇق، ۋە ئاللاغا ۋە قىيامەت كۈنى دەپ، مانا، ئىمان ئېيتىشنىڭكى سەۋەبى بىرسى دۇنياۋى مەنپەئەت. شۇنداقمۇ بىر دۇنياۋى مەنپەئەت؟ يەنى ماڭا مۇسۇلمانلارنىڭكى جازاسى ئۆزى كېلىپ قالمىسۇن. مەن مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۇنى قۇتۇلدۇرۇۋېرىپ، ھىيلە ئىشلىتىپ، ئۇنى ئالدامچىلىق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مانا شۇ مەن ئۆزۈم قۇتۇلدۇرۇۋالاي دەيدۇ. ئىككىنچىدىن، بۇلار نېمە ئۈچۈن بۇنداق ئىشنى قىلىدۇ، ئىمان ئېيتقىلى ئۇنىمايدۇ بۇلار دېسە، فى قۇلۇبىھىم مەرەزۇن. نېمە ئۈچۈن بۇنداق ئالداش، ئىمان ئېيتماسلىق ئىشىنى قىلىدۇ دېسە، چۈنكى ئۇلارنىڭ قەلبىدە باردۇر بىر كېسەل بار. نېمە بار؟ كېسەل بار. بۇ يەردە كېسەل دېگەن گەپنى، مەرەز دېگەن گەپنىڭ ئۆزى ھېسسىي بىر نەرسە. ھېسسىي بىر نەرسە نېمە؟ يەنى ھېسسىيدە بىر ئادەم كېسەل بولۇپ قاپتۇ دېسە، ئاغرىپ قاپتۇ دېگەندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى مانا كۆزى، قۇلىقى، ما جىسمانىي ئەزانىڭ ئۆزى ئاغرىپ قالغانلىقىنى نېمە دەيدۇ؟ مەرەز دەيدۇ. مەرەز دەيدۇ. يەنى ئۇلارنىڭكى قەلبىدە نېمە باردۇر، كېسەل باردۇر دېگەن گەپنىڭ ئۆزى يۈرەك كېسىلى بولۇپ قاپتۇ دېگەنلىك ئەمەس. بۇنىڭكى يەنە بىر نەرسە باركەن، روھىي، مەنىۋى دۇنيادا بىر قەلب باركى، ئۇ قەلبنىڭكى كېسىلى نېمە؟ مانا ئۇ شەك، ئۇ نېمە بولىدۇ؟ شەك ۋە نىپاق بولىدۇ. شەكتىن ئىبارەت بولغان، چۈنكى ئۇ ئادەمنىڭكى مەنىۋى، روھىي دۇنياسى بولغان قەلبنىڭ ئۆزى، ئۇ قەلبنىڭ ئۆزىگە ئىمان، مانا تەقۋا، مانا ياخشى ئىشنىڭكى ئۆزى، مانا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ئاش نەرسە بولغان بولسا، كىرگەن بولسا، بۇ نېمە ئۇ؟ ئۇنىڭكى مەنىۋىيىتى بولغان رەسمىي ساغلام بىر قەلبچۇ بولغان بولىدۇ. بۇنىڭكى زىتى بولغان، ئۇنىڭكى زىتى ئۇنىڭغا قەتئىي ماسلاشمايدىغان، ئۇ نەرسىنىڭكى، ئۇنىڭكى زىتى بولغان نىپاق، مۇشۇنداق پۇسۇق، مۇشۇنداق نېمىلەر ئۇ؟ شەك، مۇشۇنداق گۇمان بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى كىرىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەلب بىلەن ئىككىسى، مەنىۋى قەلب بىلەن ئىككىسى ماسلاشمايدۇ. ماسلاشمىغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن مانا ئاللا تائالا ئايلىق مەنىۋى نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ما ھېسسىي نەرسىگە، ھېسسىيلىك ما قەلب، قەلبنىڭ ئۆزى بۇزۇلسا ھەممە نەرسە بۇزۇلغاندەك، بۇلارنىڭكى ئۆزىنى ئاشۇ ئوخشىتىپچۇ دەۋاتىدۇ. مۇشەببە، مۇشەببە بىھى. مۇشەببە مەنىۋى تەرەپتىن بولغان ھېلىقى نىپاق، شەكتىن ئىبارەت بولغان نەرسە. مۇشەببەھۇن بىما، قەلب نېمىسى كېسەل بولۇپ قالغانلىق. بۇنىڭ ئوخشىشى ئارقىلىق ئاندىن كېيىن ئىستىئارە قىلىپ، بىرسىنىڭ ئىسمىنى يەنە بىرسىنى ئىشلىتىپ، ئاندىن كېيىن مۇشۇنداقچۇ دەۋاتىدۇ. بۇ يەردە نېمە بار؟ ئىستىئارە بار. يەنى ئۇلارنىڭ قەلبىدە كېسەل بار دېگەن، يۈرەك قەلبى كېسەل دېگەن ھازىر ھەممە ئادەم كاللىسى كېسىلىكى، ھە، ما جىسمانىي كېسەل، قەلب دېگەن گەپ چىققان، ئۇنداقچۇ ئەمەس. يەنى نېمە دەۋاتىدۇ؟ كېسەل بار دېگەن گەپ شەككۇن ۋە نىپاقۇن دېگەن گەپ. كېسەل بار دېگەن گەپ ئۇلارنىڭ قەلبىدە شەك بار. نېمىدە؟ ئىسلام دىنىمىزنىڭكى رەسمىي ھەق دىن ئىكەنلىكىدە، قۇرئانى كەرىمنىڭكى ئاللادىن چۈشتى دېگەنلىكى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر دېگەنلىكى نېمە بار؟ شەك بار. ۋە شۇنىڭدەك نىپاقلىق بار. نىپاق نېمە؟ ئۇنىڭكى قەلبىنىڭ ئۆزىدە ئىككى يۈزلىمىلىك بار. ئاينىسىگە مەجلىسچۇ قىلغان بار. ئۇنداق بولغاندىكىن بۇ فەھۇۋە يەمرۇزۇ قۇلۇبەھۇم. ئۇنداق بولغاندا بۇ ھەر بىرى كېسەل قىلىۋاتىدۇ. بۇ ھەر بىرى ئۇلارنىڭ قەلبىنى شۇ كېسەل قىلىۋاتىدۇ. ياكى يەنە كېسەل قىلىۋاتىدۇ دېگىنى، يەنى ئاجىزلاشتۇرۇۋاتىدۇ. كېسەل بولۇپ قالدى دېگەن گەپ، ئۆزىنىڭكى نورمال ھالەتتىكى ئىشنى شۇ قىلالمايدۇ دېگەن گەپ. قىلالمىغاندىن كېيىن بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى قەلب بولۇپ قالغان مەنىۋى تەرەپتىن، ئاندىن كېيىن بۇ قەلبنىڭ ئۆزى كېسەل بولۇپ، كېسەلنىڭ ئۆزى ئاندىن قەلبىنىڭ ئۆزى نېمە ئاجىزلىشىپ، ئاندىن كېيىن قۇرئان ھەدىستىن ئىبارەت بولغان كۈچ نەرسە كەلگەن كۆتۈرەلمەي، ئاندىن رەسىيە بېرىپ، ئۇنىڭكى زىددىنى شۇ دەيدىغان گەپ دەپ مۇشۇنداق نېمە قىلىۋاتىدۇ، بۇنىڭدا، دەۋاتىدۇ. فەزادەھۇمۇللاھۇ مەرەزا. بۇ جۈملە مۇتەررىزە. ئەمدى بۇلارنىڭكى قەلبى كېسەل باركەن، نېمە بولدى ئۇ چاغدا دېسە، ۋەلەھۇم ئەزابۇن نېمە؟ بىما كانۇ يەكزىبۇن. مانا، ئاللا تائالا بۇلارنىڭكى كېسىلىنى تېخىمۇ زىيادە قىلىۋەتسۇن دەيدۇ. دۇئايى بەت. تېخىمۇ زىيادە قىلىۋەتسۇن. نېمە بىلەن؟ مانا ياكى زىيادە قىلىۋەتتى دېگەن مەنىدە. شۇڭا ئاشۇ كېسەل بولغاندىن كېيىن، كېسەلنىڭكى سەۋەبى بىلەن ئاشۇنداق كېسەل بولدىمۇ؟ بولغاندىن كېيىن نېمىشقا بۇنداق بولدى دېسە، مانا ئاللا تائالا بۇ كېسەلنىڭ ئۆزىنى تېخىمۇ بۇرۇندىن كېسەل بارتى، بۇ كېسەلنىڭ ئۆزىنى يەنە بىر كېسەل قوشۇپ، تېخىمۇ زىيادە قىلىۋەتتىكى نېمە بىلەن دېسە، ئانداق بىر مەسىلەن چۈشۈردى ئاللا تائالا ئۇنى قۇرئانى كەرىمدىن. قۇرئانى كەرىمدىن كۈندىن كۈنگە بىر ئايەت چۈشسە ياكى ھازىر دەۋرىمىزدە قۇرئاننى ئاساس قىلغان تەبلىغ ئەھكام ۋە قۇرئاننى نامايان قىلىۋاتقان تالىپلارنىڭ ئىلمى ۋە قۇرئاننى تەييار نېمە ئوقۇش، ئوقۇتۇش، تەبلىغ ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئاننى نامايان قىلىۋاتقان، ئۇنى تەمسىل قىلىۋاتقان ئاياللارنىڭ ھىجابلىرى ۋە ئىسلام دىنىنىڭ شوئارىدىن ئىبارەت بولغان نەرسە. بۇ نەرسە كۆرسە ئاندىن كېيىن تېخىمۇ بۇلار ئاچچىقى كېلىپ قانداق قىلىدۇ؟ تېخىمۇ ئۇنىڭغا قاراپ چىدىيالماي، ھېلى ئۇنى، ھېلى بۇنى شۇ مۇشۇنداق تاتلايدۇ. نېمىشقا؟ قۇرئاندا بۇنىڭ نېمىسى خاتا، ما توغرا دېگەن خەق ئاشۇنداق قاراپ ئىمان ئېيتىپ ئاشۇنداق قىلىپ كەتكەندىن كېيىن چىدىمايدۇ. نېمىشقا بۇ بۇنداق بولدى دېسە، ئۇلارنى قۇرئان كاپىر بولغانلىقى جەھەتتە. كاپىر بولغاندىن كېيىن شۇ قۇرئانى كەرىم قانچە بىر ئايەت چۈشكەن ئاچچىقى كېلىپ، تېخىمۇ ئۇلارنىڭكى كېسىلىنى زىيادە قىلىۋاتىدۇ. شۇڭا ئۇلارنىڭكى قەلبىنىڭ ئۆزى ئاشۇنداق كېسەل بولغاندىن كېيىن، ئىسلام دۇنياسى دەيلى ھازىرقى مانا ھەقىقەتنى ۋە توغرىنى دەۋاتقان ئاشۇ كىشىلەرنىڭكى سۆزلىرى ۋە قىلىقلىرى، ھەرىكەتنىڭ ئۆزى كۈندىن كۈنگە كېلىۋاتقان ئۇنى چىدىمايدىغان گەپ. نېمە قىلمايدۇ، كېسەل تېخىمۇ چىدىماي، ئاچچىقى كېلىپ، ھېلى ساراڭ بولۇپ قالىدىغان گەپ. ساراڭدەك گەپ بولىدۇ. ۋەلەھۇم ئەزابۇن ئەلىمۇن بىما كانۇ يەكسىبۇن. مانا ئۇلار ئۈچۈن باردۇر قاقشاتقۇچ بىر ئازاب بار. يەنى ئەلىمۇن دېگەن گەپ نېمە؟ بۇ ئۆزى سۇلاسى مۇجەررەت بولسىمۇ، ئۇنىڭكى مەنىسى ئەلەمە يۇئلىمۇ ئىلامەن بولۇپ، دەرد يەتكۈزىدۇر، ئازابلانغۇچى، ئازابلىغۇچىدۇر دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى بىر ئازاب، بىر ئازاب باركى، ئۇ ئازابنىڭ ئۆزى ئۇ ئادەم دەرد يەتكۈزگۈچىدۇر. ئەلەم دېگەن نېمە؟ دەرد يەتكۈزىدىغان. يەنى ئاغرىق، دەرد، ئاشۇ چىدىيالمايدىغان شەكىلدىكى ئاشۇنداق يەتكۈزىدىغان بىر نېمە باردۇر، ئۇلارنىڭكىگە مۇشۇنداق بىر ئازاب باردۇر. ئۇنىڭكى ئۇنداق بولۇشى نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، بىما كانۇ يەكسىبۇن. ئانداق بىر نەرسىنىڭ سەۋەبى بىلەنكى بولدى، ئۇلار يالغان گەپ قىلدى. نېمە قىلدى؟ ئۆزى كاپىر تۇرۇپ، مەن مۇئمىن دېدى. بۇ يالغانچى. ئۇنىڭدىن باشقا جىق يالغانلىرى بار. مۇشۇنداقچۇ قىلدى. ئۇنىڭدىن باشقا ياكى يەنە بىر قىرائەتنىڭ ئۆزى بىما كانۇ يۇكەززىبۇن. مانا ئانداق بىر نەرسىلەركى ئۇلارنىڭ ئۆزى تەكزىب قىلدى. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر ئىكەنلىكىگە ئۇنىمىدى. قۇرئاننىڭكى ئۆزىنىڭكى ئاللا تائالا تەرەپتىن چۈشكەنلىككە ئۇنى ئۇنىمىدى. مانا مۇشۇنىڭكى سەۋەبى بىلەن مانا ئاشۇنىڭكى جازاسى نېمە بولدى ئەنە؟ پۈتكۈل ۋۇجۇدىدىكى ھەممە يېرى، پۈتۈن ئادەمنىڭ تەسەۋۋۇر قىلغۇسى بولمايدىغان شەكىلدىكى ئاغرىقچۇ بۇ يەرگىچۇ بولدى دەيدۇ. مۇشۇنداقچۇ بولدى دەيدۇ. بىر ئازاب بار. يەنى ما قىرائەتنىڭ ئۆزىدە بىما كانۇ يەكسىبۇن دېگەن يۇكەززىبۇن دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ، يەنى تەشدىد بىلەن. يەنى يۇكەززىبۇ دېگەن گەپ نېمە؟ نەبىياللا. يەنى ئاللا تائالانىڭكى پەيغەمبەرگە تەكزىپ قىلدى. يالغان چىقاردى. ۋە تەخپىپ بىلەن، بىما كانۇ يەكزىبۇن دېگەن بىلەن ئوقۇلىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ ئانداق بىر نەرسىگە يالغانچىلىق قىلدى ئۇلار، يەنى ئۇلارنىڭكى سۆزى كى ئامەننا، بىز ئاللاغا ئىمان ئېيتتۇق، قىيامەتكە ئىمان ئېيتتۇق دېگەن ئاشۇ سۆز بىلەن ئۇلار نېمە قىلدى؟ ئۇنىڭ بىلەن يالغانچى گەپ قىلدى. مۇشۇ يالغانچىنىڭ جازاسى مانا ئەڭ ئەشەددىي، قاتتىق بولغان ئازابچۇ بولىدۇ بۇلارغا. بۇنىڭ جازاسى مۇشۇنداق. بۇ دۇنيادا مۇنداق ئۆتۈپ كەتىمەن، ئۇنداق دەپ، ئۇنداقچۇ قېلىپ قالمىسۇن، دەپ ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتتە مۇشۇنداقچۇ دېدى ئەمدى. دېمەك، مۇناپىقلارنىڭكى مانا سۈپەتلىرى ۋە بولىدىغان ئىشلارنىڭكى مەلۇم قىسمىچە مانا مۇشۇ بىر ئىككى ئايەتنىڭ ئۆزىدە مۇشۇچۇ بولغان بولدى ئەمدى. ئۇنىڭكى ئەھۋالى قانداق، قانداق، قانداق ئىش بولدى، ئىككى ئايەتنى ئوقۇپتۇق. يەنە ئىنشائاللا بۇنىڭدىن كېيىن يەنە بىر قانچە ئايەت بار. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ۋە ئاخىرى دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.